لىنكىنى ئەۋەتىپ بېرىڭ. ماقۇل. ئىككىسى كەلدىغۇ، ئىككىلىسىنى قىلىپ قويدۇم. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ياشاۋاتقان مۆھتەرەم ۋەتەنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى بولسۇن، پىدائىيلار ئېكرانىغا خۇش كەلدىڭلار. مۆھتەرەم قېرىنداشلار، بۈگۈن ئېلان قىلىنغىنىدەك، ئىقتىسادىي ساھەدە يىللاردىن بېرى پىلان قىلدۇق. چۈنكى خەلقىمىز ناھايىتى دېھقانچە ياكى تەۋەككۈلانە ئىشلارنىڭكى ياكى ئىقتىسادنىڭ ئايلىنىش سىستېمىسىنى تازا چۈشەنمەي، تەۋەككۈل قىلىش خاراكتېرىدە پۇل تېپىپ كۆنۈپ قالغانلىقى ئۈچۈن ئىقتىسادىي ساھەدىكى تەربىيەتلەرگە جىق ئېھتىياج بار ئىدى. جىق تىرىشتۇق، ئەمما ئېكرانىمىزدا نېسىپ بولمىغان. بۈگۈن ئېكرانىمىزدا دوكتور گۈلناز ئابدۇقادىر خانىمنىڭكى تەقدىم قىلىشىدا ئىنشائاللا قىممەتلىك بىر پروگراممىنى، لېكسىيەنى ئاڭلايمىز. باشقا دوستلارغا، قېرىنداشلارغا تەۋسىيە قىلىپ قويساڭلار. چۈنكى بۈگۈنكى بۇ پروگرامما دوللارنىڭ كۈچى، تەسىرى، قانداق پەيدا بولۇش تارىخى قاتارلىق دوللارغا ئالاقىدار، يانچۇقىمىز، پۇلىمىزنىڭ قىممىتىنىڭ قانداق بولۇپ چۈشۈپ كېتىۋاتقانلىقى ياكى قانداق بولۇپ ئۆسۈپ قېلىۋاتقانلىقىغا ئالاقىدار قىممەتلىك بىر مەزمۇنلارنى ئىنشائاللا ئۆگىنىپ چىقىمىز. ئېكرانىمىزدا دوكتور گۈلناز ئابدۇلقادىر خانىم. ئەسسالامۇئەلەيكۇم، خوش كەلدىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى قېرىنداشلار، ياخشىمۇسىلەر؟ ئەسسالامۇئەلەيكۇم، ئەخمەت ئەپەندى، ياخشىمۇسىز؟ ئۆزىڭىزمۇ ياخشى تۇردىڭىز؟ ھامىغايسىز؟ پىدائىيلار ئېكرانىغا تەكلىپ قىلغىنىڭىزغا چوڭ رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت. بىز ماۋۇ بازارنىڭ ئىتتىك ۋاقتىدا، گۈللەنگەن ۋاقىتلىرىمىزدا سىزگە بارغاق يازدۇق. ئەمما سۆز بەردىڭىز، سۆزىڭىزنى تۇتقان ۋاقتىڭىزدا بىزنىڭ بوران-چاپقۇندىن بېشىمىزنى كۆتۈرەلمەيۋاتقان ۋاقتىمىز توغرا كەلدى. ھېسابتا سىز بىزگە نىسبەتەن ھازىر بېشىمىزغا چوڭ كېلىدىغان قالپاق ھەمدە. شۇنداق بولسىمۇ، ئېكرانىمىزغا خوش كەپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن سىزگە رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. چۈنكى سىز ئۇيغۇرلار ئىچىدىكى مۇشۇ زىيالىيلارنىڭ ئارىسىدا بارماق سانايدىغانلارنىڭ قاتارىدا. چۈنكى دۇنيا خەلقئارا، دۇنيا بانكىسىدا ئالىي مەسلىھەتچى بولۇپ ئىشلەۋاتقانلىقىڭىزنى تۇيغاندىن كېيىن، قېرىنداشلاردىن تەكلىپ قىلىپ، تەلەپ قىلىپ يۈرۈپ ئالاقىلەشكەن بولدۇق. نېسىپ بۈگۈنكى. كۆپ رەھمەت. مۆھتەرەم قېرىنداشلار، گۈلناز ئابدۇلقادىر دوكتور خانىم 1982-يىلى شىنجاڭ يېزا ئىگىلىك ئۇنىۋېرسىتېتىدا باكالاۋرلىقنى تاماملىغاندىن كېيىن، ئامېرىكىغا 1987-يىلى كەلگەنكەن. 84. شۇنىڭدىن باشلاپ، خوش، 84 مۇ؟ 87دىن باشلاپ كالىفورنىيە ئۇنىۋېرسىتېتىدا، ئۇنىڭدىن كېيىن فلورىدادا، باشقا ھېلىقى ئۇنىۋېرسىتېتلاردا كەسپىي، ئىقتىسادىي كەسپىي جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىكى كەسپىي ساھەدە ئىزچىل، يەنى قەدەم تېگىشتۈرمەي، كەسىپ ئالماشتۇرماي، پەقەت شۇ ئىقتىسادىي ساھەدىلا ئىلگىرىلەپ كېلىپ، ئاخىرىدا خەلقئارا، يەنى دۇنيا بانكىسىنىڭكى يۇقىرى دەرىجىلىك مالىيە مەسلىھەتچىسى، ئىجرائىيە ئەمەلدارى قاتارلىق ۋەزىپىلەرنى ئورۇنداپ كېلىپ، يېقىندا پېنسىيەگە چىقىپتۇ. ئەمەلىيەتتە خانىمنىڭكى ما شەخسىي بىيوگرافىيىسىنى ئوقۇش ھەممەيلەنگە ئۇنداق تىلغا ئاسان كېلىدىغان بىر ۋەقەلىك ئەمەس. چۈنكى ئوقۇش ۋە ئۇنىڭدىن نەتىجە قازىنىش يەنە كېلىپ دۇنيادىكى ئادەتتىكى بىر يەر ئەمەس، دۇنيا بانكىسىنىڭكى مەسلىھەتچىسى بولۇش ئادەتتىكى بىر ئىش ئەمەس. بىز پەقەت چۆچەكلەردە ئاڭلايدىغان مۇۋەپپەقىيەت قازانغانلارنىڭ قاتارىدا ھېسابلىنىدۇ. رېئال ھاياتىمىزدا بىز قەدىرلەيدىغان ياكى ھېكايىسىنى تولۇق ئاڭلاپ چىقىشقا ئىستەيدىغان قېرىنداشلىرىمىزنىڭ كۆپلۈكى مەلۇم. ئىنشائاللا، بىيوگرافىيىنى ياكى شەخسىي ھېكايىلىرىنى ئەگەر ئالدىمىزدىكى پۇرسەتلەردە يەنە بىر ئىمكانلىرىمىز، يەنى ئىلھاملىرىمىز چىقسا، خۇدايىم بۇيرۇسا، ئۇنى ئورتاقلىشىپ بېرىدۇ دەپ ئويلايمىز. بۈگۈن دىققىتىڭلارغا ئىقتىسادىي ساھەدىن دوللارنىڭ كۈچى، تەسىرى قاتارلىق مەزمۇنلارنى بىر ئۆگىنىمىز، ئىنشائاللا. سىزنىڭكى مۇشۇ تېمىدا جۈرئەت قىلغىنىمىز، يەنى ئۇنداق دېگىنىم، باشقا ئىقتىساد ساھەدىكى قېرىنداشلارغىمۇ بىز تەلەپ قىلدۇقچۇ، مۇشۇ دوللارنىڭ كۈچى ھەققىدە بىزگە بىر نەرسە دەپ بېرىڭ دېسەك، بىر تەرىپىدىن يەنە بىر نەرسە تاقىشىدىغان بولغانلىقى ئۈچۈن تىلى كۆيدى، تازا جۈرئەت قىلمىدى. شۇڭا سىزنىڭ بۇ ئالدى بىلەن مۇشۇ تېمىدا تەييارلىق قىلىپ بىزگە سۇنۇپ بەرگىنىڭىزگە يەنە رەھمەت ئېيتىمىز. مەن گەپنى ئۇزارتماي، مۇشۇ يەردە توختاي. قالغىنىنى ئىنشائاللا يەنە بىرلىكتە ئۆگىنىمىز. ئەمدى سۆز سىزدە، مەرھەمەت. رەھمەت. شۇ نەچچە قېتىم تەكلىپ قىلدىڭلار. مېنىڭكى ئىشلەۋاتقان ئورنۇم، ساھەسىم، شۇ كۆپچىلىككە دەرس بېرىش، كۆپچىلىك سورۇنلاردا نۇتۇق سۆزلەشنى چەكلەنگەندە، ئۇلارنىڭكى قانۇن قائىدىسى، نىزامنامىلىرى شۇنداق تەلەپ بولغان. شۇنىڭ ئۈچۈن مەن سىلەرگە ئالدىڭلارغا كېلىپ سۆزلىيەلمىدىم. ئەمدى مانا بىر يىل 8-ئايدا پېنسىيەگە چىقىپ، ئازادقا چىقتىم. ئەمدى خالىغانچە دېسەم بولىدۇ دېمەكچى. دېمەكچى. بۇرۇن پراۋلىرىم بارتى-دە، بۇ ۋول سترىتتە. ۋول سترىت پراۋ تۇتقان ئادەم شۇنداق قالايمىقان ئۇياق بۇياقلارغا بېرىپ ئۇچۇرلارنى بەرسە بولمايدۇ. بولمايدىغانغا مەنئى قىلىۋەتكەن. ئەسلىدە دۆلىتىمىز بولغان بولسا، بىز ئۇنداق باشقا يەرلەردە تىل باغلىنىپ قالىدىغان شەكىلدە ئەمەس، ئۆزىمىزنىڭكى يېرىدە ئىشلەپ، ئۆزىمىزنىڭ خەلقىگە بىۋاسىتە سۇنالايدىغان شەكىلدە بولاتتى-دە، ئەمما ئىمكان شۇ بولاپ قالدى. شۇنىڭغا ئەمدى نەچچە يىل ساقلىتىۋەتتىم سىلەرنى. كېچىككەن بولساممۇ، كېچىككەن بولساممۇ، ئەمما بۈگۈن ماۋۇ لېكسىيە، بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيە، ئەسلى مەن مەكتەپتە ئوقۇغۇچىلارغا، مۇشۇ كەسپىيلەرگە تەييارلىغان نەرسىتى سۆزلەيدىغان 2 سائەتلىك، 2 سائەتلىك دەرستى. بۇنى مەن قىسقارتىپ، ئامال بار 1 سائەت ئىچىدە تۈگىتىشكە تىرىشىمەن. بۇ ئامېرىكا دوللارنىڭكى، دوللارنىڭكى قانداق پەيدا بولغانلىقى، كۈچى، تەسىرى ۋە ئۇنى قانداق تەڭشەش توغرىسىدا. بىرىنچى، قانچىنچى، ئۈچىنچى سلايدىغا كېلەمدۇق، مەزمۇنىغا ماقۇل. قانداق ئامېرىكا دوللارسى پەيدا بولغان. بۇنىڭدا بۇ ئامېرىكا دوللارنىڭكى بىر 530 يىلدەك تارىخى باركەندە. 530 يىل تارىخى. ئۈچىنچى سلايدنى ئوقۇسىڭىز بولىدۇ. ئىشتە سەككىز نۇقتا بارغۇ سۆزلەيدىغان. بۇنىڭكى بىر 530 يىلدەك تارىخى باركەن. ئەڭ باشقاندا باشلىغان چاغدا مۇستەملىك دەۋرى. مۇستەملىك دەۋرىدە مۇشۇ ئۆزلىرى شۇ ۋاقتىدىكى ھۆكۈمەت پۇللارنى چىقىرىپ ئىشلەتكەنكەن، ۋاقتىدا ئەمدى پۇلنىڭكى بىرلىك بولمىغانلىقىدىن كېيىن ئۇ ئەمەلدىن قالغان. ئاندىن كېيىن كونتىنېنتال كونگرېس، بۇ چوڭ قۇرۇق كونگرېستا كونتىنېنتال دېگەن بىر پۇل چىقارغانكەن. ئۇنىڭدا پۇل چىقىرىپ، ئۇنى ھېلىقى كۆپ بېسىۋېتىپ، پۇللار باھالىشىپ، ئۇ پۇلمۇ كېيىن ئەمەلدىن قالغان. بۇ تەڭگە قانۇنى دەپ 1792-يىل چىققان چاغدا، شۇ ۋاقتىدا ئەمدى مۇشۇ بۇ ھازىرقى زامانىۋى دوللارنىڭكى ئاتا بوۋىسى دېسەك بولىدۇ. شۇ ۋاقتىدا ئەمدى بىر مۇكەممەل قەغەز پۇل، تەڭگە پۇللار چىقىپ، ئاندىن بۇ پۇللارنى مېتاللارغا، ئالتۇن، كۈمۈشلەرگە باغلىغانكەندە، پۇلنىڭكى نېمىلىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن، پۇلنىڭكى ئۆزىنىڭكى نىسبىتىنى، قىممەتلىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن. شۇنىڭدا ما قوش مېتال ھەمدە ماۋۇ ئالتۇن ستاندارت، ئالتۇن ئۆلچىمى دەپ. شۇ ۋاقىتتا، مەسىلەن، 1 دوللار قانچىلىك ئالتۇنغا تەڭ، قانچىلىك كۈمۈشكە تەڭ دەپ شۇنىڭغا تەڭلەشتۈرۈپ، شۇ دوللارنىڭ قىممەتلىكىنى ئالتۇنغا باغلاشلىق شۇ 1792-يىلى ما تەڭگە پۇل قانۇنى. شۇ پۇل نېمىسىدە باشلانغانكەندە. يەنى دەسلەپتە چىققان تەڭگە، ماقۇلغا. ئامېرىكا دوللىرىدا ئاشۇنداق ئالتۇننىڭ نېمىسى باركەن، ياپراقچە ئالتۇن باركەن، شۇنىڭ قىممىتىدە دېگەن گەپ راستكەندە. ئالتۇن بىلەن كۈمۈشنىڭكىنى شۇنىڭغا باغلاپ قويغان، مەسىلەن، 10 دوللارغا قانچىلىك ئالتۇن، 10 دوللار بولىدۇ، قانچىلىك ئالتۇندا 1 دوللار، 100 دوللار ئالتۇن بىلەن كۈمۈشكىدە. شۇنداق قىلغان. ئاندىن ئامېرىكىنىڭكى ئىچكى ئۇرۇش ۋاقىتلىرىدا، ۋاقتىدا 1861دىن 1865-يىلغىچە بىر مەزگىل گرىنبەك دەپ قەغەز پۇل ئىشلەپ چىقىرىپ، ئالتۇنغا باغلاشنى بىر مەزگىل توختىتىپ قويغانىكەن، بىر 4-5 يىل. ئۇنىڭدا ئۇ قاملاشماي، ئۇنى يەنە قايتىدىن تەدرىجىي ھالدا ئاستا-ئاستا يەنە ئالتۇنغا باغلاشنى قايتۇرۇپ كەلگەن. 1913-يىلى فېدېراتسىيە سىستېمىسى قۇرۇلۇپ، ئەمدى بۇ سىستېما قۇرۇلغان چاغدا، ئاندىن كېيىن بۇلارنىڭكى ئاساسلىقى رولى بىرىنچىدىن پۇل چىقىرىش، پۇلنىڭ ئۆسۈمىنى بېكىتىش، پۇلنى تەڭشەش، پۇلنىڭ پاخاللىشىشىنىڭ ئالدىنى ئېلىش، شۇنداق مەقسەتلەر بىلەن بۇ 13-يىلى ھازىرغىچە مۇشۇ بۇنى ئاساسىي بانكا، ئامېرىكىنىڭكى مەركىزىي بانكىسى مۇشۇ فېدېراتسىيە زاپاسى سىستېمىنى فېد دەپلا ئالىمىز. بۇندىن كېيىن فېد دەپلا، ھازىر ھەممىسى فېد دېسە كۆرسىتىدۇ. شۇلار چىقىپ، پۈتۈن پۇلنى مۇشۇنداق قىلىپ بۇلار باشقۇرۇپ كېلىۋاتىدۇ مۇشۇ كەمگىچە. پۇل پەرۋانىغا ئۆتۈش. پۇل پەرۋانىغا ئۆتۈش دېگىنىمىزدە 1971-يىلى نىكسون زۇڭتۇڭ ۋاقتىدا، نىكسون پرېزىدېنت بولغان ۋاقتىدا بۇ بىر قارار چىقىرىپ، پۇل، ئامېرىكىنىڭ پۇلى ئەمدى ھېچقانداق فىزىكال تاۋارغا باغلانمايدۇ، مەسىلەن، ئالتۇن ۋە كۈمۈشكە باغلانماي، ئۆز ئالدىغا ئۆزىنىڭكى قىممەتكە ئىگە تۇرىدۇ دەپ شۇ ۋاقتىدا بۇنى جاكارلىغان. شۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭ 1971-يىلدىن كېيىن ئامېرىكا دوللارى ھېچقانداق مېتاللارغا باغلانمايدۇ. شۇنىڭدىن بۇرۇنغىچە شۇنى باغلاپ كەلگەن. ئەمدى ھازىرقى خوش. مۇشۇ يەردىكى ئالتۇنغا باغلاش دېگەن سۆزنى مەن بىراز ھەزىم قىلالمىدىم يا چۈشىنەلمەي قالدىممۇ؟ يەنى ئالتۇننىڭ قىممىتىگە باغلاشمۇ ياكى ئالتۇن چۈشۈپ ئۆسىدىغان خۇددى شۇ ئالتۇننىڭكى قاندا، ئالتۇننىڭكى ئۆزىنىڭ بىر باھاسى بار. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، سىزنىڭ قولىڭىزدا 10 دوللار بولسا، قانچىلىك ئالتۇنغا تەڭ، 1 دوللار قانچىلىك ئالتۇنغا تەڭ، قانچىلىك كۈمۈشكە تەڭ دەپ، شۇنداق بەلگىلىگەنكەن. 71-يىل بولغان چاغدا بۇ سىستېمىدىن خوشلىشىپ، ھازىرقى مودېرن دوللارغا ئۆتكەن. خۇددى ھازىر بۈگۈنكى دۇنيادا ماۋۇ دوللارغا باشقىلار ئۆزىنىڭ پۇلىنى باغلىۋالغاندەك ئىشكەندە. ھە، شۇنىڭغا ئوخشاش. شۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ. ھە، شۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ، توغرا. شۇنداق دېسىڭىزمۇ بولدى. ئۇنىمۇ ھازىر سۆزلەيمىز، كەينىدىن چىقىدۇ ئۇ گەپ. ئاستا-ئاستا. ئەمما مانا 530 يىللىق تارىخنى مۇشۇنداق بىر 2-3 مىنۇتلا تۈگىتىۋەتتىم. بۇنى سۆزلىسىڭىز ئۇزۇن چىقىپ كېتىدۇ. بۈگۈنكى ئەمدى ئۆزىمىزنىڭ ئەھۋالى. ئەمدى ھازىرقى دوللار، ھازىرقى بىز ئىشلەتكەن مودېرن دوللار، بۇنىڭدا قەغەز پۇل بار، ھەممىمىز بىلگەندەك، نېمە پۇلى بار، تەڭگە پۇل بار. قەغەز پۇللاردىن 1 دوللار، 2 دوللار، 5 دوللار، 10 دوللار، 50، 100گىچە. تەڭگە پۇللاردىن 1 تىيىن، 5 تىيىن، 10 تىيىن، 25 تىيىن، 50 تىيىن، 1 دوللارغىچە. ئۇنىڭكى ئۈستىدىكى رەسىملەرنىڭكى لايىھەلىشى، ئامېرىكىنىڭكى ھەر خىل مەنزىرىلىرى ياكى بولمىسا مۇھىم ئادەملەر يا بىر سىمۋوللارنى شۇنداق چىقارغان لايىھەلەشلىرى. شۇنداق قىلىپ، ئەمدى ھازىر بىر ئامېرىكىدا ئەڭ ئېتىراپ قىلغان، پۈتۈن دۇنيا بويىچە ئەڭ ئېتىراپ قىلغان، ئەڭ تەسىرى كۈچلۈك بىر پۇلغا دۇنيا مىقياسىدا ئايلاندى. بۇنىڭ تارىخى نەچچە يىللىق تارىخ. ھەمدە تۆتىنچى سلايدقا كەلسەك، ئامېرىكا دوللارىنىڭ كۈچى. ئامېرىكا دوللارىنىڭ كۈچى چاغدا، بۇنىڭكى ئىقتىسادىي كۆلىمى ۋە ئۇنىڭكى مۇقىملىقى. تۆتىنچى سلايد. بۇنىڭكى ئىقتىسادىي كۆلەملىكى دېگەن چاغدا، ئامېرىكىنىڭكى GDPسى تارىخ بويىچە ھازىر ئوتتۇرا ھېسابتا 3.2دە ئۆسۈپ كېلىۋاتىدۇ. بەزى يىللىرى يۇقىرىراق، بەزى يىللىرى تۆۋەن بولغان بىلەن، ئەمدى ئوتتۇرا ھېسابتا تارىختا شۇنداق ئۆسۈپ كېلىۋاتىدۇ. ئەمدى ئۇنىڭ سانائەتلىرى ھەر خىل، ھەر ياڭزا ئىقتىساد كەڭ كۆلەمدە بىر خىل ئەمەستە. مەسىلەن، سەئۇدىدا بىر خىل نېفىتلا چىقسا، بۇ ئامېرىكىدا ئۇنداق ئەمەس، بىر خىل ئەمەس، ھەر خىل، ھەر ياڭزا كۆپ تۈرلۈك. ئاندىن بۇلارنىڭكى كۈچلۈك ۋە ئەقىللىق ئەمگەك كۈچى بار. نېمە ئۈچۈن كۈچلۈك ۋە ئەقىللىق ئەمگەك كۈچى دېگەن چاغدا، بىز ئوقۇغانلاردا تەرەققىيات ئىقتىسادى دېگەن بىر دەرستە brain drain دېگەن بىر نەزەرىيە بولىدىغان. مېڭە ئاقتى دېگەنچۇ. ئۇ مېڭە ئاقتى دېگەن قانداق ئۇقۇم دېسە، ئۈچىنچى دۇنيادىكى يا باشقا تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەردىكى ئوقۇغۇچىلار، ئەقىللىق بالىلار مۇشۇنداق ياۋروپا، ئامېرىكا، غەربىي دۆلەتلەرگە كېلىپ ئوقۇپ، شۇ يەردە قېلىپ قېلىپ، شۇلارنىڭ دۆلىتى ئۈچۈن ئىشلەپ، شۇلارغا تۆھپە قوشىدىكەندە. شۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى، دۇنيانىڭكى مېڭىسى مۇشۇ تەرەپكە قاراپ ئاقتى دېگەن مۇشۇنداق بىر نەزەرىيە بار. شۇنىڭ ئۈچۈن بۇ ياق، بۇ تەرەپتىكىلەرنىڭكى ئەمگەك كۈچىنىڭكى ساپاسى بارغانسېرى كۈچلىنىپ، كۈچلۈك ھەم ئەقىللىق ئەمگەك كۈچى بار. شۇنىڭ ئۈچۈن بۇ ئامېرىكىنىڭكى دوللارنىڭكى، دوللارغا كۈچلىنىشىگە بۇلارمۇ تۆھپە قوشىدۇ دېمەكچى. ئىككىنچىدىن، مالىيە بازارنىڭكى چوڭقۇرلۇقى. مالىيە بازارنىڭ چوڭقۇرلۇقى، دېمەك، ئامېرىكىدا 13 پاي چەك بازارسى بار. ھەممىڭلار بىلگەندەك، ۋول سترىت بار نيۇ يوركتا، نيۇ يورك ستاك ئېكسچېنج دەيمىز، نيۇ يوركتىكى پاي چەك بازارسى، نەزدەك پاي چەك بازارسى. شۇنداق پاي چەك بازارسى بار. ئۇ بازارلار پۈتۈن دۇنيانىڭكى پۇلىنى ئۆزىگە تارتىدۇ. ھەممىسى كېلىپ شۇ يەردە مەبلەغ سالىدۇ. مەن شۇ يەردە ئىشلىگەن. مەن شۇ يەردە ئىشلىگەن دېگەن، مەن نيۇ يوركقا بېرىپ ئىشلىمەيمەن. مەن شۇ يەردە مۇشۇنداق مالىيە ئىنستىتۇتلار بار، بانكىلار، مەبلەغ سالىدىغان شىركەتلەر. مەن شۇنداق بانكىلار، شۇنداق شىركەتلەردە، دۇنيا بانكىدىن ئايرىلغاندىن كېيىن شۇنداق يەرلەردە ئىشلىدىمدە، بىز شۇ ۋول سترىتنىڭكى پراۋىسىنى تۇتىمىز. مەندە يەتتىما، سەككىز پراۋا بار. يەنە ئاشۇنداق پاي چەكلەرنى، زايوملارنى ئېلىپ سېتىپ، شۇ يەرلەرگە مەبلەغ قويالايمىز. خەقلەرگە، باشقا چوڭ شىركەتلەرگە، دۆلەتلەرگە، شەخسىي بايلارغا دېگەندەك ۋەكىللىك خاراكتېرىدە. ئاندىن كېيىن دۇنيادىكى ئەڭ چوڭ زايوم بازارمۇ ئامېرىكىدا. بۇ يەرنىڭ مالىيەنىڭكى چوڭقۇرلۇقى، مالىيە بازارنىڭ چوڭقۇرلۇقى دېگەن شۇنى كۆرسىتىدۇ. ھە، ئۈچىنچىدىن، زاپاس پۇل ئەھۋالى. پۈتۈن دۇنيادىكى مۇشۇ مەركىزىي بانكىلار چوقۇم ئامېرىكا دوللارىنى زاپاس پۇلى تۇتۇپ تۇرىدىغان ئۆلچىمى بار. شۇنىڭ ئۈچۈن بۇ يەنە ئامېرىكا دوللارىنىڭكى كۈچ كىرىشىگە بىر تۆھپە قوشىدۇ. ئاندىن تۆتىنچىدىن، پېترو سىستېم. پېترو سىستېم دېگەن نېمە دېسىڭىز، نېفىتنى، باشقا تاۋارلارنى، مەيلى باشقا ئېغىر سانائەتلەرنىڭكى ياكى ئالتۇن، كۈمۈش، يېزا ئىگىلىك مەھسۇلاتلار، بۇغداي، قوناق، پۇرچاق دېگەندەكلەرگە باھا قويغاندا ئامېرىكىدىن دوللاردىن باھا قويىدۇ. بۇنى پېترو سىستېم دەيدۇ. بىخەتەر ھالىتى. ھەممە دۆلەتلەردە ئامېرىكا دوللارىنى تۇتۇپ تۇرىدۇ. ئۆزىنىڭكى پۇلىنىڭكى بىخەتەرلىكىنى ساقلاش ئۈچۈن، ئۆزىنىڭ ئىقتىسادىنىڭكى مۇقىملىقىنى ساقلاش ئۈچۈن. مەسىلەن، ئۆزىنىڭ دۆلىتىدە بىر كرايسىس بولۇپ قالسا ياكى يەر تەۋرەش ياكى بىر ئۇرۇش ياكى ئىقتىسادتىن ئۆزىنىڭ پۇللىرىنىڭ پاخاللىشى بولۇپ قالسا، ئامېرىكا دوللارىنى تۇتۇپ تۇرغان چاغدا ئۆزىنىڭكى پۇلىنىڭكى ئامېرىكا دوللارغا ئالماشتۇرۇۋالغان پۇللىرى بىخەتەر تۇرىدۇ-دە. چۈنكى بىخەتەر ھالىتى بار. شۇڭا ھەممە يەرنىڭكى بۇنىڭغا ئېھتىياجى بار. ئاندىن كېيىن ئامېرىكىنىڭكى پۇل سىياسىتى. ئامېرىكىنىڭكى پۇل سىياسىتى. ئامېرىكىنىڭ پۇل سىياسىتى دېگەن چاغدا، ئاباي دېدۇققۇ، فېدېرال رېزېرۋ 1913-يىل قۇرۇلدى دەپ. بۇ فېد ئامېرىكا دوللارلىرىنى تەڭشەپ تۇرۇشتا، بىرىنچىدىن. ئىككىنچىدىن، ئامېرىكىنىڭ پۇلنىڭ سىياسىتىنى ئىجرا قىلىشتا ھەم پۇلنىڭ پاخاللىشىشىنى ساقلىشىشتا، ئۆسۈمنىڭكى نىسبىتىنى تەڭشەشتە ھەم دوللارنىڭكى قىممەتلىكى باشقا پۇللارغا بولغان ئۆزگىرىشلىرىنى تەڭشەشتە ناھايىتى مۇھىم رول ئويناپ تۇرىدۇ. بۇ ئامېرىكىنىڭكى شۇ فېدى پۈتۈن دۇنيانى تىترىتىدىغان شۇ فېد. بىزمۇ مۇشۇلار ھەر ئايدا مەجلىسى بار، ئەمما ھەر 3 ئايدا بىر كۆرۈشۈپ، ھېلىقىندەك پۇلنىڭكى نىسبىتىنى ئۆستۈرىدىغان، چۈشۈرىدىغاننى، بولۇپمۇ بۇلتۇرنىڭ ئۆزى پۇل پاخاللاشتى دەپ، پۇلنىڭكى نىسبىتى ئۆسۈۋاتىدۇ. ھەر بىر قېتىم چىققان چاغدا، بۇنى بىز سىرتتىكى تۇرغانلار ھەممىسى بۇداقى مەجلىستە چوقۇم چارەك پىرسەنت ئۆستۈرۈشى مۇمكىن يا يېرىم پىرسەنت ئۆستۈرۈشى مۇمكىن دەپ مۇمكىن، شۇنى مۆلچەرلەيدۇ. شۇ بويىچە چىقىپ قالسا، پاي چەك بازارلار راۋان ماڭىدۇ شۇ كۈنى. ئەگەر بىزنىڭكى مۆلچەرىمىزدىن خاتا چىقىپ قالسا، پاي چەك بازارلار ئېگىز پەس بولۇپ كېتىدۇ. پاي چەك بازار ئېگىز پەس بولسا، پۈتۈن دۇنيانىڭكى ئىقتىسادىمۇ ئېگىز پەس بولىدۇ-دە. بۇنىڭكى بىر يۇقۇملۇق، دۇنياغا يۇقۇملۇق كېسەلدەك بىر پۈتۈن دۇنيانى تەۋرىتىدىغان كۈچى بار. ھەم جىق سوئاللىرىم، ئەمما سوئال سورىسام مۇۋاپىقمۇ ياكى ھەممىسى تۈگىگەن چاغدا سورىساق بولامۇ سىزچە؟ مەن مانى سەككىزىنچىسىگە تۈگىتىۋېتەي، ئاندىن سوراڭ، ھە؟ ماقۇل، ماقۇل. ئۇنىڭدىن كېيىن يەر شارى سودا. يەر شارى سودىدا ئامېرىكا دوللار بىلەن باھالارنى بېكىتىدۇ. ئامېرىكا دوللار بىلەن باھالارنى بېكىتكەندىن كېيىن، بۇ ئامېرىكا دوللار ئوتتۇرىدا بىر ۋاسىتە رولىنى ئوينايدۇ-دە، ماللارنى ئالماشتۇرۇشقا. ئۇنىڭغىمۇ ئامېرىكىنىڭ دوللارىنى كۈچلىشىدۇ. ئاندىن كېيىن سىياسىي مۇكەممەللىكى. ئامېرىكىنىڭكى ھۆكۈمىتىنىڭكى سىياسەتنىڭكى مۇكەممەللىكى، بۇلارنىڭ سىستېمىلىرى ناھايىتى ياخشى تەرەققىي قىلغان، 4 يىلدا بىر ھۆكۈمەت سايلىنىپ ئۆزگىرىپ تۇرىدۇ. باشقا دۆلەتلەردەك تۇيۇقسىزلا ھەربىيلەر كېلىپ ھوقۇقنى تارتىۋالىدىغان، يا بىر پارتىيە بىر پارتىيەنى ئۆزگەرتىپلا ھەممە ئىشلار مالىماتتاڭ بولۇپ كېتىدىغان ئىش يوق-دە. تارىختىن بېرى بۇلارنىڭكى سىياسىتى ناھايىتى مۇقىملىقتا. شۇنىڭ ئۈچۈن بۇمۇ ئامېرىكا دوللارنىڭ كۈچىيىشىگە تۆھپىسى قوشىدۇ. ئەڭ ئاخىرىدا تېخنولوگىيە، يېڭىلىق يارىتىش، رەقەملىك پۇللارنىڭ چىقىرىشى ئۇلارغا باشلامچىلىق روللارنى ئوينىشى، مۇقىملىق تەڭگە پۇلنىڭ چىقىشى، مۇشۇلار ھەممىسى دوللارنىڭكى كۈچلىنىشىگە تۆھپە قوشىدۇ. ھە، قانداق سوئالىڭىز بار؟ بۇ ھازىر مانا سىزنىڭكى ناھايىتى پىرسلانغانكەن، چۈنكى يۇقىرى سەۋىيەدىكى نېمىكەندە، ئىچكى نېمىگە كىرمەك. مەنغۇ ئىقتىساد ساھەنىڭ ئادىمى ئەمەس، شۇڭا بەزەن سوئاللىرىم بەك غەلىتە بولاپ قېلىشى مۇمكىن، ئەمما ئېغىر ئالمىغايسىز. مىسالەن، دوللارنىڭكى، ئامېرىكا ئۆزىمۇ زاپاس ساقلايدۇ دېدىڭىز. باشقا دۆلەتلەرمۇ زاپاس ساقلايدۇ دېدىڭىز. ھازىر پەيدا بولۇش تارىخىدا مۇنداق قارىساق، ئەسلى يوق يەردىن پەيدا قىلىپ ئامېرىكا دوللىرىنى ئالتۇن بىلەن تەڭ، ئالتۇن، كۈمۈش بىلەن تەڭ سەۋىيەدە قىممەتكە ئىگە شەكىلدە تونۇتقاندىن كېيىن، ئۆزىنى مۇستەقىل بىر بارلىققا، مەۋجۇتلۇققا چىقىپتۇ-دە ھېسابتا. شۇنداقمۇ مېنىڭ دېھقانچە چۈشىنىشىم؟ توغرا. ئۆزىنىڭ مۇستەقىل، ئۆزىگە ئۆزى قىممىتى بار بىر نەرسىگە ئايلاندۇرۇپتۇ ئۇنى. ئەنە شۇ ئۆزىگە قىممىتى بار، خۇددى بىر يەر ئاستىدىن چىقىدىغان ئالتۇن، كۈمۈشكە ئوخشاشلا بىر نەرسىگە ئايلىنىپتۇ-دە بۇ. ئەمدى ئالتۇن بىلەن كۈمۈشنى مىقدارىنى ھېچكىم ئېگىز-پەس قىلالمايدۇ ئەمدى. مىسالەن، ئامېرىكا ئۆزىمۇ دوللار ساقلىدۇق. ئەگەر دوللارغا ئېھتىياجى بولسا، نېمە ئۈچۈن تېخىمۇ جىق بېسىپ ساقلىۋالسا بولۇۋېرىدىغان تۇرسا؟ چۈنكى يەردىن ئالتۇن كۈمۈشنى جىق كولايمەن دەپمۇ كولىغىلى بولمايدۇ. ئۇنىڭ قىممىتىنى يەنە پىلان قىلىپمۇ ئۆزگەرتكىلى بولمايدۇ. دوللارنىڭكى ئۇنداق ئەمەسكەن، ئۇنداق تۇرۇپ يەنە نېمە ئۈچۈن زاپاس ساقلاشقا ئېھتىياجى بولىدۇ؟ مەن كەينىدە يەنە دەيمەن، يەنە سۆزلەيدىغان چوڭقۇراش سوئاللىرىڭىزغا بىردەم تۇرۇپ جاۋاب چىقىدۇ. ھە، بولدى ئۇندا. مەيلى. بەشىنچى سلايدقا ئۆتەمدۇق؟ بەشىنچى سلايدقا ئۆتەمدۇق؟ بولدى، ماقۇل. ھە. بەشىنچىسى، ئامېرىكا دوللارنىڭكى دۇنياغا بەرگەن تەسىرى. ھە، بۇنىڭدا يەنە شۇ بىرىنچى بولۇپ، مۇشۇ ئامېرىكىنىڭكى زاپاس پۇلىغى، پۇل ھالىتىدە ھەممە دۇنيادىكى مۇشۇ مەركىزىي بانكىلار ئۇنى ئامېرىكا زاپاس پۇلىنى تۇتۇپ تۇرۇش شەرت دۇنيا مىقياسىدا. چۈنكى ئۇلار تاشقى سودىنىڭكى ھۆددىسىدىن چىقىش كېرەك، تاشقى تۆلەيدىغان تۆلەملىرىنىڭ ھۆددىسىدىن چىقىش كېرەك. ئۆزىنىڭ دۆلىتىنىڭكى ئىقتىسادىنىڭكى كرىزىسلارغا ئۇچراپ قالسا، مۇقىملاشتۇرۇشقا، تەڭشەيدىغانغا ئۇنىڭغىمۇ كېرەك. ئىككىنچى، خەلقئارا سودىغا كېرەك. ئۇنىڭغا بىر قۇر ئۆتۈپ كەتتۇق. ئۇنىڭ سودىدا، خەلقئارا سودىدا دوللار بىلەن ماللارنىڭكى باھاسىنى بېكىتكەندىكىن، ئېكسپورت، ئىمپورت مەيدانغا، ئىشەك سودىغا كىرىمەن دېسىڭىز، چوقۇم قولىڭىزدا پۇل بولۇشى كېرەكتە. تاشقى پۇل زاپاسى. ئاندىن ئابايمۇ دېدۇق، ماۋۇ نېفىتنىڭكى، باشقا تاۋارلارنىڭكى باھاسىنى مۇشۇ ئامېرىكا دوللارسىدا بېكىتىلىدۇ دەپ. ھەمدە مۇشۇ مالىيە بازاسى، مالىيە بازاسى، ئۇنىڭ چوڭقۇرلۇقىنى ئاباي سۆزلىدۇق. بۇ يەردە نيۇ يورك ستاك ئېكسچېنج بار، نيۇ يورك پاي چەك، نەزدەك بار. بۇنىڭدا پۈتۈن دۇنيانىڭكى پۇلىنى ئۆزىگە جەلپ قىلىدۇ دېدۇق. ھازىر مۇشۇ تۇرقىدا ئامېرىكا پۈتۈن دۇنيا بويىچە 7.3، 7.3، 2.2. قانچە؟ مەن بىر كۆرەي. 2.3 تىرىليون ئامېرىكا دوللارى ھازىر نېمە قويۇۋېتىپتۇ-دە، ئايلىنىۋاتقان دۇنيادا. 2.3 تىرىليون. بۇنىڭدا ما نيۇ يورك پاي چەك بازاردا ھەم ئەڭ چوڭ زايوم بازار مەشەدە دېدۇققۇ. دۇنيا بويىچە 7.6 تىرىليون ئامېرىكىنىڭ، مۇشۇ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ زايومىسى باشقا ئەللەرنىڭ قولىدا. بۇنىڭ ئىچىدە ئەڭ چوڭ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ زايومىنى تۇتۇپ تۇرغانلار ياپون. ياپون 1.1 تىرىليون. ئاندىن قالسا خىتاي، 859 بىليون. ئامېرىكىنىڭكى مۇشۇ زاپاس زايومىسىنى تۇتۇپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ خەلقئارا مەبلەغ سېلىشنىڭ پۈتۈن ئامېرىكىنىڭكى پۇلى، نېمىنىڭكى، دۇنيانىڭ پۇلىنى ئۆزىگە جەلپ قىلىۋالغان. ئاندىن جۇغراپىيە سىياسىي تەسىرى. بۇنىڭدا ئامېرىكا ئۆزى پۇل قولدا بولغاندىكىن شۇ كۈچتىن پايدىلىنىپ، بەرىبىر دىپلوماتىك يا جۇغراپىيە سىياسىي بىر مەقسەتلىرىنى يېتىۋالىدۇ ئامېرىكا پۇلىدىن. ئۇنىڭدىن كېيىن سودا جازاسى، سانكشن. مەسىلەن، خىتاينىڭكى human rights violation دەپ، كىشىلىك ھوقۇقىغا دەپسەندە قىلدى دەپ ئۇلارغىمۇ جازا، ئىقتىساد جازا قويالىدىغۇ ئامېرىكا. بۇدا خاماسقىمۇ قويدىغۇ ئىقتىساد جازا. مۇشۇنداق كۈچى بار بۇلارنىڭكى. جۇغراپىيە سىياسىي بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ پېرېۋوت نىسبىتىگە بولغان تەسىرىمۇ بار. ئامېرىكا دوللارنىڭكى قىممىتى ئۆزگەرگەندىكىن پېرېۋوت نىسبىتىگىمۇ ئۆزگىرىدۇ باشقا دۆلەتلەرنىڭكى پۇللىرىغا بولغان ئالماشتۇرۇش كۈچى. ئۇ ۋاقتىدا بۇلارنىڭكى خەلقئارادىكى رىقابەت كۈچىمۇ ئۆزگىرىدۇ. ئېكسپورت، ئىمپورت قىلىش نېمىسى. ئىقتىسادىي مۇقىملىقى. ئىقتىسادىي مۇقىملىقى، دوللار زومىگەرلىكى دەپ قويىمىز. دوللار زومىگەرلىكى نېمە دېگەن چاغدا، ئامېرىكىنىڭ پۇلى ئاساسىي زاپاس پۇلى، دۇنيانىڭ زاپاس پۇلى بولغانلىقىدىن، مۇشۇ سۈپىتىدىن، يەنى ئامېرىكىنىڭكى مۇشۇ پۈتۈن دۇنيانىڭكى ئىقتىسادىنى تەڭشەپ تۇرۇش بۇلارنىڭكى بىر مەسئۇلىيەتچانلىقى بار. بۇنىڭدا بۇلارنىڭ سىياسىي، پۇل سىياسىتى ياكى مالىيە قارارى، ھەر بىر قىلغان مالىيە قارارلىرى، ئامېرىكىنىڭ قىلغان قارارلىرى پۈتۈن دۇنيانىڭ سىياسەت، ئىقتىسادىنى تەبرىتەلەيدۇ. ئاندىن يەتتىنچىسى كەلگەندە، مالىيە كىرىزىسى. مالىيە كىرىزىسى 2008-يىلى ئامېرىكىدا مالىيە كىرىزىسى ئېلىپ بېرىلدى. بۇ ھېلىقى نېمە دېسەك بولىدۇ؟ بىر خىل يۇقۇملۇق ئەھۋالنى پەيدا قىلىپ چىقىدۇ دۇنيا بويىچە. ئامېرىكىدا بىر كىرىزىس ئۇچرىسا، پۈتۈن دۇنياغا يۇقىدۇ. نېمىشقا دېگەن چاغدا ھەممىنىڭ ئادەمنىڭ قولىدا، ھەممە مەركىزىي بانكىلاردا مۇشۇنداق زاپاس، ئامېرىكىنىڭ زاپاس پۇلى بار. ھەممىسىنىڭكى مۇشۇنىڭغا چېتىقلىق. مۇشۇنىڭغا چېتىقلىق. ماياقتا بىر ئۇچرىسا، مەسىلەن، 2008-يىلى چىققان كىرىزىس ئاساسىي جەھەتتىن ئۆي مۈلۈكلەرنىڭكى، بانكىدىن قەرز ئالغان پۇللارنىڭكى باھاسى ناھايىتى ئەرزان بولۇپ، ھېلىقى لەيلىمە ئۆسۈم دەپ قويىدۇ. مۇقىم ئۆسۈم ئەمەس. ھەر قانداق ئۆزگىرىدىغان. شۇنداقلارنى ئېلىپ، خەقلەر ئۆيلەرنى ئېلىپ، تۆۋەن ئۆسۈملەردە. بۇ لەيلىمە ئۆسۈم بولغاندىن كېيىن ئۆسۈملەر ئۆسۈپ كەتكەندىن كېيىن پۇلنىڭكى، بانكىنىڭ پۇلىنى تۆلەمەي، ئاندىن كېيىن بانكىلار ۋەيران بولۇپ، ئۇ ئۆسۈملەرنىڭكى ساتقان، ئىشتاق مورگېج دەيمىز مەيەردە. قەرزلەرنى بانكىلار ئۇنداق پەكىج قىلىپ، ھەر خىل، يەنە ھەر خىل ھەر ياڭزا شەكىلدىكى مەھسۇلات قىلىپ، ۋول سترىتلاردا يەنە ساتتىچۇ بۇنى ھەر ئادەملەرگە مەبلەغ سېلىپ. كېيىن ئۇ ئۆيلەرنىڭكى نېمە بولغاندىن كېيىن، بۇ مەبلەغلەر ھەممىسى ئۆلۈپ، نۇرغۇن نېمىلەر ۋەيران بولۇپ كەتتى، بانكىلار. شۇ ۋاقتىدا بۇ پۈتۈن دۇنياغا بىر خىل تەۋرىنىش ئەھۋالىنى يۈز بەردى. ھەممە ئادەم تەڭ يەر تەۋرىگەندەك، پۈتۈن ھەممە يەرگە تەڭ يۇقۇملۇق كېسەلدەك تارقاپ كەتتى بۇ. ھەممە ئادەمگە. بۇ ئەمدى شۇ ئامېرىكا دوللارنىڭكى پۈتۈن دۇنياغا بەرگەن تەسىرى. يەتتىنچى سلايدقا كېلەمدۇق؟ تامام. يۆتكەپ قويدۇم. ھە، قانداق ئامېرىكىنىڭكى دوللارلىرى خەلقئارا دوللار، خەلقئارا پۇللىرىنىڭكى پەرقىنى كۆرسىتىدىغاندا، بىرىنچىسىدە، 1990، 1990 ئەمەس، 1944-يىلى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن پۈتۈن دۇنيانىڭكى ئىقتىسادى ۋەيران بولدى. ۋەيران بولغاندىن كېيىن، بۇ پۈتۈن ئامېرىكىنىڭكى دۇنيانىڭ ئىقتىسادىنى قايتىدىن ئەسلەش ئۈچۈن ئامېرىكا برېتتون ۋۇد كونفېرېنس دەپ، برېتتون ۋۇد كېلىشمىسى تۈزۈپ چىقىدۇ. بۇ برېتتون ۋۇد دېگەن ئامېرىكىنىڭكى نيۇ ھەمپشىر شتاتىدا. بۇ شتاتتا شۇ بىر كونفېرېنس قىلىپ، ئۆزىنىڭكى 44 دوستلۇق دۆلەتلىرىنى قىچىرىپ، شۇ يەردە بۇ كونفېرېنسنىڭ ئاساسىي مەقسىتى بىر مالىيە رامكا تۈزۈپ، ئەمدى بۇ رامكانىڭ ئاستىدا مۇشۇ 44 دۆلەت ھەمكارلىشىپ، ئاندىن بىرلىكتە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن بولغان ۋەيرانچىلىقنى قايتىدىن، ئىقتىسادنى قايتىدىن قۇرۇپ چىقىش. مۇشۇ كېلىشمە ناھايىتى مۇھىم كېلىشمە بولۇپ، بۇنىڭدا ئامېرىكا دوللارنى ئاساسىي زاپاسى پۇلى بولۇشنى شۇ كېلىشمىدە ماقۇللىغانىكەن. 44 دۆلەت. 44-يىلى. بۇ ھۆكۈم ئامېرىكا دوللارسىغا بىر تەڭداشسىز رول بېرىدۇ دۇنيا بويىچە. شۇ يەرگە كەلگەن 44 دۆلەتلەر ھەممىسى ئۆزىنىڭكى دۆلىتىنىڭ پۇلىنى شۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭكى پۇلىغا باغلاپ قويۇپ، ھەر خىل شەكىلدە. مۇقىم باغلاش، لەيلىمە باغلاش، باشقۇرۇش، لەيلىمە باشقۇرۇش باغلاش دېگەن ھەر خىل ئۇسۇللار بىلەن ئۆزىنىڭ پۇلىنى شۇ ئامېرىكىنىڭكى دوللارسىغا باغلايدۇ. ئۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭ دوللارسى ئالتۇنغا باغلاقلىق. شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى شۇ دۆلەتنىڭ پۇلىمۇ ئامېرىكىنىڭ دوللارسىغا باغلانسا، يەنە ئامېرىكا دوللار ئارقىلىق ئالتۇنغا باغلاندى دېگەن بولدى. ئۇلارنىڭكى بىر خىل مۇقىم بولۇشىغا ئۆزىنىڭ پۇللىرىنىڭكى بىر كاپالەتلىك بولىدىكەن. شۇ ۋاقتىدا ئانىڭدىن كېيىن بۇ پېرۋىيات نىسبىتى رېجىم سىستېمىسى، تۈزۈمى. ئۇ ۋاقتىدا ئاندىن شۇ ھازىر دېگەندەك ھەممە دۆلەتلەر ھەر خىل ھەر ياڭزا شەكىللەردە شۇنىڭغا باغلانغان. ئاندىن كېيىن دوللارلاشتۇرۇش دېگەن بىر ئەھۋال ئۆتكەن شۇ ۋاقىتلاردا. ئۇنىڭكى دوللارلاشتۇرۇش دېگەن لاتىن ئامېرىكىدىكى بەزى بىر دۆلەتلەر، كارىبىيەندىكى بىر دۆلەتلەر ئۆزىنىڭكى دۆلەت پۇلىنى ئامېرىكا دوللارسىنى بىۋاسىتە ئىشلىتىدىغان قىلىۋالغان. ئۇنىڭكى ئەمدى ياخشى تەرىپى ئامېرىكا راۋاج تاپسا ئۇلارمۇ تەڭ راۋاج تاپىدۇ، ئامېرىكا چۈشسە بۇلارمۇ چۈشىدۇ. كېيىن يەنە ئاستا-ئاستا ئۆزىنىڭكى دۆلىتىنىڭكى پۇللىرىغا ئايلاندۇرغان، يەنە قايبىر دۆلەتلەر يەنە شۇ ئامېرىكىنىڭ دوللارسىنى ئۆزىنىڭ دوللارسى قىلىپ ئىشلىتىدۇ. دوللارنى مەركەز قىلغان پۇل مۇئامىلە بازارسى. ئۇنى نېمە دەپ چۈشىنىمىز دېسەك، مەسىلەن، نيۇ يورك بولسۇن، لوندون بولسۇن، دۇنيادا، نيۇ يوركتا، لوندوندا پۈتۈن ئەشيادا بولغان سودىلار ھەممىسى دوللار بىلەن ماڭىدۇ، دوللار بىلەن مەركەز بولغاندا. دوللار مەركەز بولغان. بۇنداق ھېلىقى دوللارنى مەركەز قىلىپ، مالىيە سودىسى قىلىپ، قىلىش، بۇنداق بىر مالىيە قۇرۇلمىسى دوللارنى چۆگىلەپ تۇرغان ناھايىتى بىر روشەن يەر شارى مالىيەگە ئايلانغان. بۇمۇ مۇشۇ دوللارنىڭكى باشقا دۆلەتلەر بىلەن پۇللىرىنىڭ پەرقلىقىنى شۇ يەردە كۆرسىتىدۇ. ئاندىن باھا ۋە سودىدا ئۇنى دەپ بولدۇق ئاباي. شۇ نېفىت، ئالتۇن، كۈمۈش، باشقا نەرسىلەرگە باھا قويغان چاغدا ئامېرىكا دوللار بىلەن باھاسى قويىمىز. ئاندىن كېيىن سودا كېلىشىملەر. مەيلى بىر دۆلەت بىلەن سودا كېلىشىمىسى بولسۇن ياكى بىر نەچچە دۆلەتلەر بىلەن بىر نەچچە شىركەتلەر سودا كېلىشىمىسى تۈزسە، ئامېرىكا دوللار بىلەن سودا كېلىشىمىسى تۈزۈلىدۇ. باشقا پۇل ئىشلەتمەيدۇ. ئىشلەتكىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىمۇ يەنە باشقا پۇللار بىلەن بولغان پەرقىنى كۆرسىتىدۇ. ئانىڭدىن كېيىن پېرۋىيات نىسبىتىنىڭكى تەۋرىشىنى ۋە سودىنىڭكى تەڭسىز، تەڭپۇڭ بولۇشىدىن، بولماسلىقىدىن شۇ پەيتلەردىن كېلىپ چىقىدۇ. پۇل زاپاسىنى دەپ بولدۇق. ئۇنىڭكى ئاباي دېگەن سىز سورىغان سوئالغا ئەمدى جاۋاب بېرەي. قانداقمۇ پېرۋىيات نىسبىتىگە قانداق تەسىر بەردى دېگەن. دېدۇققۇ ئاباي، ئامېرىكا دوللار ئالدىدا ئالتۇن بىلەن باغلىنىپ، كەينىدىن يوقتىن يوققا ئۆزىنى چىقىرىپ، ئۆزىنىڭكى ئۆز ئالدىغا بىر قىممەتلىكى بار بىر پۇلغا ئايلاندى دەپ. ئۇنىڭ ئامېرىكىنىڭكى دوللارنىڭكى قىممەتلىكىنى قانداق بېكىتىدۇ دېگەن چاغدا، ئامېرىكىنىڭ GDPسى. ئاباي دېدۇق، GDP ھازىر 3.2دە ئۆسۈۋاتىدۇ تارىخ بويىچە. ئۇنىڭكى، ئامېرىكا دوللارنىڭكى شۇ قىممەتلىكىگە تەسىر يېتىدىغان ئامىللار دېسەك بولىدۇ. ئامېرىكىنىڭ GDPسى، ئۇنىڭكى ئۆسۈمى، ئامېرىكا پۇلىنىڭ ئۆسۈمى. ھازىر ئامېرىكىنىڭ پۇلى ئۆسۈمىنى شۇنداق ئۆستۈرۈۋەتتى. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى ئادەملەر ھەممىسى ئامېرىكىغا كەپ پۇل قويۇۋاتىدۇ. ياخشى ئۆسۈم بېرىدىكەن دەپ. بىر مۇنچە شۇنداق جىق بۇلتۇردىڭىزى، بېجىلدىڭىز. بېشىدىن باشلاپ نۇرغۇن پۇللار ئېقىپ كىردى يەنە ئامېرىكىغا. ئۆسۈم ئۆستى دەپ. ئۆسۈمى، ئاندىن پۇلنىڭ پاخال بولۇشى، سىياسىي مۇقىملىقى، سودىنىڭكى تەڭپۇڭ بولۇشى، مۇشۇ ئامېرىكا ئۆزىنىڭ ئىچىدە ياكى يەر شارى ئىچىدە بولغان مەلۇم بىر ۋەقەلەر، مۇشۇلار ھەممىسى ئامېرىكىنىڭكى قىممەتلىكىگە، چۈشۈشىگە، چىقىشىغا سەۋەبچى بولىدىغان ئامىللار. شۇنىڭ ئۈچۈن ھازىر ئالتۇن بىلەن باغلانمىغان بىلەن باشقىچە، باشقا بىر ئىشلارغا، مۇشۇ تۆۋەندىكى مەن سۆزلىگەنلەرگە باغلىنىپ تۇرىدۇ ئۇنىڭكى قىممەتلىكى. ئەمما سوئالنىڭ يەنە بىر چالا قالغان يېرى، نېمىنى، دوللارنى ئۆزى بېسىپ چىقىرىدۇ-دە. ئۇنى بىر ئادەم كونترول قىلمايدۇ، خالىسا بېسىپ چىقىرىۋەرسە بولىدىغان گەپ ئۇنى. ئۇنداق قىلمايدۇ. ئۇنىڭ ئاقىۋىتى نېمە بولىدۇ؟ خالىسا بېسىپ چىقىرىۋەرسە پۇل پاخاللىشىپ كېتىدۇ. شۇڭا فەدنىڭكى رولى شۇ يەردە، پۇلنى ئاباي دەپ ئۆتتۈمغۇ، فەدنىڭكى رولى پۇلنى بېسىپ چىقىرىش، پۇلنى تەڭشەش، پۇلنىڭ سىياسىتىنى چىقىرىش، پۇلنىڭ سىياسىتىنى ماڭدۇرۇش، ئۆسۈملەرنى بەلگىلەش دەپ ئاشۇلار كونترول قىلىپ تۇرىدۇ. بۇ ئامېرىكا دوللارسى دۇنياۋى مەركىزىي بانكىلارنىڭكى زاپاس پۇلى سۈپىتى بولغانلىقىدىن، بۇلارنىڭكى شۇ ئىشلارنى تەڭشەپ تۇرۇش ئۆزىنىڭكى مەسئۇلىيەتچانلىقى بار-دە. شۇنى قىلىش كېرەك. ئامېرىكا ئۈچۈن قىلمايدۇ، پۈتۈن دۇنيا ئۈچۈن قىلىدۇ. چۈنكى بۇ يەنى ئۇنداقتا ئامېرىكا دوللىرى ئامېرىكىنىڭ دۆلەت سىستېمىسىنىڭ سىرتىدا بىر خۇسۇسىيەتكە، فۇنكسىيەگە ئىگە ئىكەن-دە ئۇنداقتا. ئۇلار ئامېرىكىنىڭكى ھۆكۈمىتىنىڭ ئىچىدە، ئەمما ھېلىقى مۇستەقىل ئىش قىلىدىغان. ھۆكۈمەتنىڭ ئىچىدىكى مۇستەقىل ئىش قىلىدىغان بىر نېمە، سىستېما، فەد دېگەن. شۇنداق. مەيلى، مەن سىزنى چارچاتماي، سىزنىڭكى تۈگىگەن چاغدا ئاناندىن كېيىن تاغدىن باغدىن سوراپ ئۇچارنى قىلدى. كېيىنكىسىدە ئوتۇندۇق. نەگە كەلدۇق؟ ھۆكۈمرانلىق مالىيە. ھۆكۈمرانلىق مالىيە. يەتتىنچىسىنى سۆزلەيلى. ھۆكۈمرانلىق مالىيە. ھۆكۈمرانلىق مالىيە دېگەن چاغدا شۇ ۋول سترىت، ۋول سترىتنى دەيمىز، مەن ئىشلەۋاتقان پىراۋىم بار. نېمىشقا بۇ ھۆكۈمرانلىق دېسىڭىز، بۇ يەردە نيۇ يورك ستاك ئېكسچېنج، پۈتۈن دۇنيادىكى مالىيەنى ئۆزىگە جەلپ قىلىدۇ. بۇنىڭدا پۈتۈن بانكىلار، مەبلەغ سېلىش شىركەتلەر، شۇنىڭغا بۇلار ھېلىقى ھەممە ئادەم ئىككىلەنمەي شۇ يەرگە كېلىپ مەبلەغ سالىدۇ. شۇنىڭغا بىزنىڭكى شۇ ۋەكىللىك قىلىپ، شۇ ھەر يەردىن كەلگەن مەبلەغلەرنى سېلىپ، گايدا چىقىدۇ، گايدا چۈشىدۇ دېگەن ئاساسىي جەھەتتە. شۇنىڭ ئۈچۈن مەن بالدۇر چىقىۋالغىنىم مۇشۇ ئالدىنقى 2-3 يىلدا كوۋىد بولغاننىڭ ماۋۇ پاي چەك بازار يامان ئېگىز-پەس بولۇپ، بەك چارچىتىۋەتتى بىزنىچۇ. كۈندە تىك ئولتۇرۇپ، مېنىڭ قىلغان خىزمىتىم مۇنداق 8 سائەتلىك خىزمەت ئەمەس، 24 سائەتلىك خىزمەت مۇنداق ئېيتقان چاغدا. شۇنىڭغا قاراپ تۇرۇپ، بىزنىڭ مەسئۇلىيەتچانلىقىمىز جىق، كۈندە نەچچە مىليون پۇللار ئۇ ياق بۇ ياققا، يا گايدا ئۆسۈپ كەتكەن، گايدا يوقاپ كەتكەن. شۇنىڭغا ھەممىسىگە بىز قول قويۇپ، ئۇ ياق بۇ ياققا قىلغاندىكىن، ئۇنىڭكى مەسئۇلىيەتچانلىقى ناھايىتى ئېغىر. خۇددى بېلىقچىلار بېلىقنىڭكى قايانغا قاراپ كېتىۋاتقىنىنى كۆزىتىپ ئولتۇرغاندەك، سىلەر پۇلنىڭ قانداق ماڭىۋاتقىنىنى قاراپ ئولتۇرىكەنسىلەر-دە. كەچكىچە شۇ، ئۇنداق بىرلا بېلىق ئەمەس-تە ئۇنىڭكى ئىچىدە. دېڭىزنىڭ ئىچىدىكى مىليونلىغان بېلىقلارنىڭ ھەممىسىگە كۆزىمىزنى تىكىپ تۇرۇشىمىز كېرەك. كىم نەگە كېتىپ بارىدۇ، قاياقتا، چوڭ بېلىقمۇ، كىچىك بېلىقمۇ دېگەندەك. يا، شۇنداق. ھە، ئاندىن نەگە كەلدۇق؟ جۇغراپىيە، سىياسەت تەسىرى. ئامېرىكىنىڭكى پۇل سىياسىتى ئاباي دېدۇققۇ، مۇشۇ فەد دېگەن. شۇ فەدنىڭكى بۇنى سۆزلەپ بولدۇق. يەنە شۇ بۇ فەدنىڭكى ھەر بىر قىلغان ئىشلىرى، ھەر بىر قىلغان مالىيە سىياسەتلىرى ئامېرىكىنىڭكى مۇشۇ پۈتۈن مەبلەغلەرنىڭ ئېقىشىغا مەسئۇل بولىدۇ-دە، مەبلەغلەر ئېقىپ كىرەمدۇ، ئېقىپ چىقىپ كېتەمدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ناھايىتى بىر، مەن ئاباي دەپ ئۆتتۈم، بىزنىڭكىمۇ مۇشۇ كۈندە ھەر بىر نېمىدە، ھەر 3 ئايدا، ھەر بىر سېزوندا ئۇلار مەجلىس ئاچقان چاغدا قانداق نېمىلەرنى دەيدۇ دەپ. گايدا بىز مۇشۇ فەدنىڭكى مەجلىسى ئېچىپ، ئەتىسى ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى ئۇقتۇرغان چاغدا يۈرىكىمىز پوك-پوك بولۇپ كەتتى. مۇشۇلار بىر ياخشىراق بىر نېمىنى ئۇقتۇرسا بولاتتى دەپ. بۇلار بىر نېمە دېگەندىكىنلا مۇشۇ پۈتۈن پاي چەك بازارنى تەۋرىتىۋېتىدۇ-دە. يۈرەكلىرىمىز پوك-پوك بولۇپ قاراپ تۇرىدۇ، نېمە دەيدىغاندۇ بۈگۈن دەپ. ئۇنىڭ ئالدىنى ئالا مۆلچەرلەپ، گايىدا بىلىۋالىمىز. گايىدا ھېلىقى بىر ئېغىز گېپى يا بىر ئېغىز ئوشۇق گەپ قىلىپ قويسا، شۇنى پاي چەك بازار، ھە، بۇ مۇنداق دەيدىغان ئوخشايدۇ دەپ ھەر خىل ھەر ياڭزا چۈشىنىپ، ئاشۇنداق ئېگىز-پەس بولۇپ كېتىدىغان ئىشلارمۇ بولدىچۇ. بىرسى ئاقساراينىڭ ئىچىدە ئاشتا دېگەن، پرېزىدېنتنىڭ دېگەن گەپلىرى، ئۇلارنىڭ گەپلىرى شۇنداق پۈتۈن دۇنيانىڭكى مالىيە سىستېمىسىنى، مالىيە بازاسىنى تەۋرىتەلەيدىغان كۈچى بولدى. ھە. يەنە 10 مىنۇتتەك ۋاقتىمىز بار دەيمەن. ما نېمىگە ئۆتۈپ كېتەي، ھە؟ ئاباي نېمىنى دەپ بولدۇق؟ ماۋۇ رەقەملىك پۇللارنىڭكى تەرەققىي قىلىشى، ئۇمۇ خەلقئارا پۇل پەرقىنى كېلىپ چىقىرىدۇ دەپ. ئاخىرىدىكى يەنە بىر سلايد دەيلى. ئەمەلىيەتتە مۇشۇ ھەر بىرسى ئايرىم بىر تېما ئىكەن، جۇما، بۇ خېلى جىق مۇرەككەپ ئىكەن بۇ. بۇنى بىر مەۋسۇم دەرس ئۆتىدىغان، ئاڭلايمەن دېسە، بىر مەۋسۇم ئۆتكىلى بولىدۇ. ئاشۇنداق ئىكەن، ئاشۇنداق ئىكەن. بىر مەۋسۇم دەرس ئۆتىدىغان ماتېرىيال بۇ يەردە. ئەمدى بىزنىڭ ئاڭلاۋاتقانلار ھەممىسى بۇ كەسپىي جەھەتتىكى ئادەملەر بولمىغاندىن كېيىن، مۇشۇنداق بىر ئۇقۇم بولسا يېتىدۇ دەپ ئويلايمەن مەن. مۇشۇنداق بىر ئىشكەن دەپچۇ. مۇشۇنداق بىر ئەھۋالكەن. دۇنيانىڭكى سودىسى، مالىيە سىستېمىسى، پۇل بازارى مۇنداق ئىشكەن دەپ. بەزەنلەر بەلكى ئازراق كىرىپ كۆرگەندۇ، ئانچە-مۇنچە پاي چەك قويغانلار بىر بۈجۈكىنى، ئەمما پۈتۈن سىستېمىسىنى چۈشەنمەيتتى. ئاشۇنداق ئىكەن، ھە. شۇنداق. دۇنيا پۇل ئايلانما تەرتىپ نىزامىسى. شۇنىڭغا كېلىپ باقامدۇق؟ پۇلنىڭكى ئايلانمىسى قانداق تەرتىپ نىزامىلار بار دېگەن. بولدى، بولدى. بىرىنچىدىن، بۇ خەلقئارا پۇل فوندىسى، IMF دەيمىز. مەن ئاشۇ 93-يىلى دوختۇرلۇقنى پۈتتۈرگەندە، مۇشۇ IMF بىلەن دۇنيا بانكىغا ئىمتىھان بەرگەنتىم مەن ئىككىلىسىگە. كېيىن مېنى دۇنيا بانكىغا ئالدى. IMF شۇ دۇنيا بانكىنىڭ يېنىدىكى بىنادا، ۋاشىنگتون DCدا، بىر كوچىدا. F Street. شۇ ۋاقىتتا ئىمتىھان بەرگەندە، مۇشۇنداق جىق نۇرغۇن سوئاللارنى سورىغانتى ياشلار، يازما ئىمتىھان ۋە ئېغىزچە ئىمتىھان. ئىككىلىسىگە ئىمتىھان بەرگەنتىم، كېيىن دۇنيا بانكىغا ئالدى، شۇ يەردە ئىشلەپ قالدىم 10 يىل. بۇ خەلقئارا پۇل فوندىسى نېمە قىلىدىغان دېسەڭلار، بۇلار ئەمدى ھېلىقى ئەزا دۆلەت، 190 نەچچە ئەزا دۆلەت بار، ئەزا، دۇنيا بانكىغا ئوخشاش ئەزالىق بەدىلىنى تۆلەيدۇ. بۇلارنىڭكى ئاساسىي رولى، بىرىنچى، شۇ دۇنيادىكى پۇللارنىڭكى ئايلىنىشىنى تەڭشەش، بىرىنچى رولى. ئىككىنچى رولى، مۇشۇ پېرېۋوت نىسبىتىنى، سىستېمىسىنى نازارەت قىلىش. ئۈچىنچىدىن، بۇلار مالىيە ياردەم بېرىدۇ. ھېلىقى باشقا بىر دۆلەتلەرنىڭكى تاشقى تۆلەم پۇللىرىنى تۆلەمىگەنلەرگىچۇ مالىيە ياردەم بېرىدۇ، ئەھۋالغا قاراپ. ئەمدى بۇلارنىڭكى ئاساسىي مەقسىتى شۇ، پېرېۋوت نىسبىتىنى مۇكەممەللەشتۈرۈش ھەمدە خەلقئارا سودىسىنى راۋان ماڭدۇرۇش. بۇلارنىڭكى ئاساسىي مەقسىتى. بۇلارمۇ شۇنداق بىر نىزامنامە، بۇلار بىرىنچىدىن ئاشتا رول ئوينايدىغان بىر تەشكىلات. ئىككىنچىدىن، ماۋۇ پېرېۋوت نىسبىتىنىڭكى سىستېمىسى. مەسىلەن، ئالدىدىن دەپ ئۆتۈپ كەتتۇققۇ، گاي دۆلەتلەر مۇقىم سىستېما، گايلار لەيلىمە سىستېما، گايلىرى لەيلەم ھەم باشقۇرۇش سىستېمىسى دەپ. بۇ سىستېمىلارمۇ ئاشتاق بىر نىزامنامىلارنىڭكى بىرسىگە كىرىدۇ. ئۈچىنچىدىن، كەپىتال كونترول، مۇشۇ نېمىلەرنىڭكى، مەبلەغلەرنىڭكى تىزگىنلەش. مەسىلەن، دۆلەتلەردە ئۆزىنىڭكى مەبلەغلىرى تېشىغا چىقىپ كەتمەسلىك ئۈچۈن، چەت ئەلدىن، چەتتىن كەلگەن مەبلەغ قويۇشلارنى چەكلەيدىغان، بىز بىلىدىغان خىتاينىڭكى داۋاملىق شۇنداق قىلىدۇ. كىملەر كېلىپ مەبلەغ قويسا بولىدۇ، كىملەر قويسا بولمايدۇ دەيدىغان. چۈنكى ئۆزىنىڭ پۇلىنى چىقىدىغاننى چەكلەش. ھازىر خىتايدىن پۇل ئاچىقالمايدىغۇ خەقلەر، بۇرۇنلاردا 50 مىڭ ئاچىقاتتى، 50 مىڭ دوللار ئاچىققان بولاتتى بىر يىلدا. ھازىر 10 مىڭمۇ ئاچىققاننى قويمايدۇ دەيدۇ. سىستېمىسى 50 مىڭ دېگەن بىلەن ئەمەلىيەتتە ئاچىققىنى قويمايدىكەن. بۇنداق قىلغاننىڭكى سەۋەبى ئۆزىنىڭكى مالىيە سىستېمىنى مۇقىملاشتۇرۇش، ئاندىن ھايانكەشلىك مەبلەغلەرنىڭكى ئېقىشىنى ئالدىنى توساشلىق. بۇ بىر سىستېما. كەپىتال كونترول. يەنە بىرسى، بۇ پۇللارنى مىخلاش دېدۇق، ئامېرىكا پۇللارغا مىخلاپ قويۇش، بېكىتىش. ئۇمۇ بىر خىل سىستېما، ئاشۇ پىرۋىيات نىسبىتىنى مۇقىملاشتۇرۇشتىكى بىر سىستېما. ئاندىن خەلقئارا كېلىشمىلەر. خەلقئارا كېلىشمىلەر، مەسىلەن، شىمالىي ئامېرىكا ئەركىن سودا كېلىشمىسى، نافتا دەيمىزغۇ، North America Free Trade System. ئەنە Continental Free Trade System، چوڭ قۇرۇقلۇق ئەركىن سودا كېلىشمىسى دېگەن مۇشۇنداق كېلىشمىلەر بار دۇنيادا. بۇلار ھەممىسى ئاشتاق پۇللارنىڭكى ئايلىنىشى، سودىنىڭ، سودا نىزامنامىسىغا ئۇلارنىڭكى بەلگىلىمىلىرى ھەممىسىنىڭ بىر خىل بەلگىلىمە قائىدىلىرى بار. شۇلارغا ھەممىسىگە رىئايە قىلىش كېرەكتە، شۇڭا قاتناشقانلار. ئاندىن پۇل يۇيۇش ۋە خېرىدارىڭىزنىڭ كىملىكىنى بىلىش. بۇ بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر دەرسلىك. يىلدا ئىمتىھان بېرىمىز بۇنىڭدىن بىز. بىز ھېلىقى قورال تۇتۇپ تۇرغاندىكىن، يىلدا ئۆزىمىز ئىشلەۋاتقان مۇشۇ مالىيە ئىنستىتۇتىغا ئىمتىھان بېرىمىز. لېكىن ھۆكۈمەتنىڭ ئىمتىھانلىرى بار، كونتىنيۇ ئېدۇكېيشن دەپ قويىدۇ. مۇشۇنىڭدىن جىق ئىمتىھانلارنى ئالدۇق. چۈنكى بۇ ناھايىتى مۇھىم. ئەگەر بىرسى مېنىڭ قېشىمغا كېلىپ، ماۋۇ 5 مىليوننى مەبلەغ قويۇپ بەر دەپ كەلسە، مەن چوقۇم مۇشۇ 5 مىليوننىڭ نەدىن كېلىپ چىققانلىقىنى ئوچۇق بىلىشىم كېرەك. ئەگەر مەن ئۇنى بىلمەي مەبلەغ سېلىپ قويسام، مەن دېدىمغۇ، مەن ئىشلەۋاتقان ساھە ناھايىتى يۇقىرى دەرىجىدە نىزامنامىغا بويسۇنىدىغان بىر ساھە دەپ. ئەگەر ئۇنى بىلىپ قالسا، ئامېرىكا، مۇشۇ مەن ئىشلىگەن ئىنستىتۇتقا چوڭ بىر جازا قويىدۇ. مىليونلىغان، بىليونلىغان جازالارنى تۆلەپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز خېرىدارنىڭ كىملىكىنى بىل، پۇل يۇيۇشنىڭ ئالدىنى ساقلا دەپ ناھايىتى بىرىنچى بولۇپ سورايدىغان شۇ. ئەگەر مۇشۇ خېرىداردىن مۇنچىلىك پايدا كېلىدۇ دېگەن بىلەنمۇ، ئەگەر ئاشۇنداق بىر گۇمان پەيدا بولۇپ قالسا، بىز رەھمەت لازىم، پۇلىڭىزنى باشقا يەرگە ئاپىرىپ. مىسالى، پۇل يۇيۇلۇپ قالسا دەيلى، پۇل يۇيۇلغان چاغدا زىيان تارتىدىغان كىم بولىدۇ؟ شۇ، ئاشۇ يالغان پۇلنى ئەكەپ كەلسە، ھېلىقى ھېسابنىڭ سىرتىدىكى، ئۇ باشقا يەنە بىر لېكسىيە. ئەگەر ئۇنى سورايمەن دېسە، ئۇنىڭ ئىچىگە كىرىپ كەتسەك، كەينىدىكىلەر قېلىپ قالىدۇ. مەبلەغ سالغان ئادەم زىيان تارتىدۇ. مەبلەغ سالغان ئادەم زىيان. شۇنداق بىر ئىشلار. مۇشۇلار ھەممىسى نىزامنامىغا، پۇلنىڭكى ئايلىنىشنىڭكى، دۇنيادىكى پۇل ئايلىنىشتىكى نىزامنامىلاردا. مەسىلەن، تېررورىستلارنىڭكى پۇللىرى كېلىپ قالامدۇ، يا زەھەر سېتىلغان پۇللارمۇ، يا قىمارنىڭ پۇللىرىمۇ، شۇلارنىڭ ھەممىسىنى ئالدىنى ئېلىش كېرەك. بۇلار ھەممىسى قانۇنسىز پۇللار. شۇ قانۇنسىز پۇللارنىڭكى مۇشۇ يەر شارىدا ئايلىنىپ يۈرۈشىنى ساقلاش ئۈچۈن قىلىدىغان تەدبىرلەر. ئانىڭدىن كېيىن مانا دېدۇق، تاشقى پېرېۋوت زاپاسى، ھەممە مەركىزىي بانكىلارنىڭكى تاشقى پېرېۋوت زاپاس پۇلى بار. ئۇنى ھەر بىر دۆلەتلەر ئۆزىنىڭكى ئەھۋالىغا قاراپ، شۇنىڭ ھۆددىسىدىن چىقىشى كېرەك. ئۇنىڭ قاتنىشىپ قويغاندىن كېيىن قانچىلىك ئۆلچەمدە پۇل بار، ئۇنىڭمۇ ھېسابى بار، ئۇنىڭمۇ بەلگىلىمىلىرى بار. ئاندىن خەلقئارا سودا كېلىشمىسى، دۇنيا سودا تەشكىلاتى، World Trade Organization، ھەممە ئادەم بىلىدۇ، سىزمۇ بىلىسىز. بۇلارنىڭمۇ ئۆزىنىڭكى تۈزۈملىرى، بەلگىلىرىمۇ بار-دە. بۇلارنىڭكى ئاساسىي قىلىدىغان ئىشى سودا تاموژنا بېجى، باج قىلىدىغان، بەلگىلىدىغان. ئۇنىڭدىن كېيىن پۇلنى كونترول قىلىدىغان، ئايلىنىشنى. ئاندىن تالاش-تارتىش سودىلاردا بولغان ئىشلارنى ھەل قىلىدىغان، شۇلار ئارقىلىق مۇشۇ گلوبتىكى سودا، يەر شارى سودىسىدا ئايلىنىۋاتقان پۇللارنى تىزگىنلەش. مۇشتاق بىر نەچچە، يەتتە، سەككىزما مۇشتاق تۈزۈم، نىزامنامىلار ھەممىسى بار. ئاندىن قايسى دۆلەتلەر؟ 8، 10-سىغا كەلسىڭىز، 10-سلايد. ھېسابتا بۇ پۇل ئايلىنىش قانۇنىيىتى ماۋۇ قاتناش قائىدىسى دېگەندەك گەپكەن-دە، مۇشۇ پۇلنىڭكى. ھە. مۇرەككەپ، قاتناش قائىدىسىدىن مۇرەككەپرەك. مىسال، پۇلغا نىسبەتەن پۇلنىڭ قاتناش قائىدىسى ئىكەن. شۇنداق. پۇلمۇ ئايلىنىپ تۇرىدۇ ھەر خىل نېمىلەردە. ھە، ھە. شۇنداق. قايسى دۆلەتلەر ئامېرىكا دوللارسىغا مىخلانغان؟ مۇشۇ تۆۋەندىكى دۆلەتلەر: سەئۇدى ئەرەبىيە، يۇنايتېد ئەمىرات، خاڭكاڭ، باھرەين، جوردان، لەبنان، بەلىز، ئارۇبا دېگەنلەر ھەممىسى ئوخشىمىغان دەرىجىدە مۇشۇ ئامېرىكىنىڭكى پۇلىغا باغلانغان. مۇشۇنىڭغا ئالاقىدار بىر سوراي يا. بەك تىلىم بەك قىمىلداپ كەتتى. بۇ پۇلنى باغلىۋېلىشنىڭ بەدىلى نېمە؟ قانداق، نېمە بەدەل بىلەن باغلايمىز؟ باشقىلار باغلايمەن دەپ باغلىيالمامدۇ؟ مىسالەن، تۈركىيە باغلىۋالغان بولسا دەپ قالىمىز بەزىدە، ئېگىز-پەس بولۇپ كېتىپ، قېرىنداشلىرىمىزنىڭ پۇللىرى ۋەيران بولۇپ كەتسە. بولىدۇ دېدىمغۇ ئاپاي، مەيلى پېرۋىيات نىسبىتى سىستېمىسىدا سۆزلىدۇققۇ. ئەتە ئوخشىمىغان دۆلەتلەر گايدا ئوخشىمىغان دەرىجىدە باغلايدۇ، گايلار مۇقىم باغلايدۇ، مۇنچە، مۇنچە دەپ. ئۇنداقتا باغلىۋېلىش دەيلىمە دەيدۇ. دەيلىمە دېگەندە مۇنداق بىر بەلباغ قىلىپ، شۇنىڭ ئىچىدە، مۇشۇنىڭ ئىچىدە ئېگىز-پەس ماڭسا بولىدۇ، بۇنىڭدىن تېشىغا چىقىپ كەتمەي، تۆۋەن چۈشۈپ كەتمەيدۇ دەپچۇ. ئاندىن كېيىن يەنە بىرسى مەنىجىت دەيدۇ. مەن ھازىر مانا خىتاينىڭكىنى سۆزلەپ بېرىمەن. خىتاينىڭكىنى سۆزلىگەندە يەنە ئازراق چۈشەنچە بولىدۇ خىتاينىڭكى. قانداق، مانىڭ ئىچىدە خىتاينىڭ پۇلى يوققۇ. خىتاينىڭ پۇلى ئۇنداقتا ئامېرىكا دوللىرىغا باغلىۋېلىش، ئاشۇ باغلىماقچى بولغان قارشى تەرەپتىكى، مىسالەن، سەئۇدى ياكى ئەرەب دېگەنگە ئوخشاش، شياڭگاڭغا ئوخشاش، شۇ باغلىماقچى بولغان تەرەپنىڭ ئۆزىنىڭ ئىختىيارلىقىدىكى ئىشمۇ بار؟ ئاشۇنىڭ دۆلىتىدىكى ئاشۇلارنىڭكى ھۆكۈمەتنىڭ سىياسىتى، مەركىزىي بانكىنىڭكى ئۆزىنىڭ سىياسىتىدە ئۆزىنىڭ پۇلىنىڭكى قىممەتلىكىنى قانداق ساقلاشتا ھەممە دۆلەتلەر ئۆزىنىڭكى ئەركىنلىكى بار. ئەركىنلىكى، ھەم قانداق باشقۇرۇشى، شۇ ھۆكۈمەتنىڭكى، مەركىزىي بانكىنىڭكى، شۇلارنىڭكى بىر تەرەپكە قىلىدۇ، ئۆزىنىڭ ئەھۋالىغا قاراپ. چۈشىنىشكە بولدى. ھە. ما خىتاينىڭكى. خىتاينىڭ پۇلى قانداق پۇل دېسەڭلار، خىتاينىڭكى ئامېرىكىنىڭكى پۇلىغا بىۋاسىتە باغلانمىغان. بۇلارنىڭكى پۇلى ئەمدى نېمە دېسەك بولىدۇ؟ باشقۇرۇلۇش، باغلىنىش ياكى مەينەت لەيلەش دەيدۇ بۇلارنىڭكىنى. خىتاينىڭكىنى. نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسەڭلار، ئۇلار ھېلىقى بىرلا پۇلغا قىلماي، بىر سېۋەت پۇل. بىر سېۋەت پۇلنىڭ ئىچىدە ئامېرىكا دوللارسىمۇ بار، ياۋرومۇ بار، باشقا دۆلەتلەرنىڭ پۇللىرىمۇ بار. ئاشۇ ئۆزىگە پايدىسى قايسى ياخشىراق بولسا، شۇنىڭ نىسبىتىنى جىقراق قىلىپ، ئاشۇنىڭكى، ئاشۇ بىر نېمىنىڭ ئىچىدە، بىر مۇشۇ بىر ئوبوروتنىڭ ئىچىدە. ھە، باشقۇرغان دائىرىسىنىڭ ئىچىدە شۇنى باشقۇرۇپ تۇرىدۇ-دە. يۇقىرى تۆۋەنگە چىقىرىپ تۇرۇپ ئۆزىنىڭ نىسبىتىنى. كېيىن مەركىزىي باراۋەرلىك نىسبىتى دېگىنى شۇ بازارنىڭكى ئەھۋالىغا قاراپ، تەمىنلەش ئېھتىياجىغا قاراپ ئۆزىنىڭكى. شۇنىڭغا قاراپ ئاندىن ئۇنىڭكى پېرۋىيات نىسبىتىنى، ئوخشىمىغان پۇللارغا بولغان نىسبىتىنى ئۆزلىرى تەڭشەپ تۇرىدۇ. ئاندىن كېيىن ئارىلىقلاردا ئۆزلىرى قول سالىدۇ، كىرىپ ئارىلىشىدۇ. گايدا چىقىرىۋېلىپ، گايدا جىقراقنى كىرگۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن شۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭكىنى مەينەت باشقۇرۇش دەيدىكەن ھېلىقى. ئەمدى ئۇلارمۇ ئاستا-ئاستا ئەركىنلىك، سودىسىغا، پىرۋىيەت يولىغا ماڭدى دەيدۇ. ئەمدى خىتاينىڭكى ئەھۋالىنى ئۆزلىرى بىلمىسە. ئۇلار ھېلىقىدەك ئوچۇق يورۇق ئەمەس، ئاشۇ سېۋەتنىڭ ئىچىدە قانچە پۇل بار، قايسىنىڭكى مىقدارى چوڭ، قايسىنىڭكى مىقدارى ئاز، ئۇنى بىلگىلى بولمايدۇ. 1 سائەتنى ئېشىپ كەپتۇ دەيمەن. ھازىر دەل 1 سائەت بولاپتۇ. ياخشى، مەن 1 سائەتتە تۈگىتەي دەپ شۇنداق تىرىشتىم. مېنىڭكى مۇشۇ سۆزلەرگە مۇشۇنچىلىك، مەن ئاخىرىدا ئىككى جۈملە سۆزى بىلەن ئاخىرلاشتۇراي. ئاندىن سوئالىڭىز بولسا يەنە نېمە قىلارمىز. مېنىڭ ئاخىرلاشتۇرغان سۆزۈم، يۇقىرىدا ئۇچقان بۈركۈتكە ئوخشاش، ئامېرىكا دوللاسى يەر شارى ئاسمانىدا قوماندانلىق قىلىپ، قانىتىنىڭ كۈچى بىلەن دۇنيا ئىقتىسادىنى شەكىللەندۈردى. تۈگىدى. رەھمەت. ناھايىتى نەسرىي تۈگەتتىڭىز بۇنى. كۆپ رەھمەت. بۇ ئاغزىڭ يوغان ئاچار دەپ يوغان ئاچتۇق بولغاندىن كىچىككىنە مۇنداق يالتىپ قويغاندەك تۇيۇلدى ماڭا. چۈنكى ناھايىتى بىراز ئېغىر كەلدى ماڭا، مۇنداق يازغان چاغدا. يا مېنىڭ سەۋىيەمنىڭ تۆۋەنلىكىدىنمۇ، باشقا قېرىنداشلارنىڭمۇ سوئال سورىغان قېرىنداشلىرىمىز بولدى. مېنىڭ ئويلىغىنىمدىن ياخشى سوئاللارمۇ چۈشتى. لېكىن بۇ، مەن قانائەت قىلمىدىم مەن. يەنە بىر پۈتۈشۈپ، يەنە بىر پروگرامما قىلساق بولغۇدەك بىز. چۈنكى بۇ ھازىر بىراز يۇقىرى سەۋىيەگە چىقىپ قالغاندەك تۇرىدۇ ماڭا. ھە، بۇنىڭ دائىرىسى بەك كۆپ، قاراڭ. مىسالەن، مۇنداق، ھەر بىر سلايدنىڭ ئىچىدە، ئۇنىڭ ئىچىگە كىرسىڭىز، بىر كىتاب چىقىدۇ. بىز ئەمدى مۇنداق يۈزەچە ئاسماندا تۇرۇپ، مۇنداق بىر شەھەرنى كۆرۈپ ئۆتۈپ كەتكەندەك، ئەمما شەھەر مۇنداق ئىكەن. ئاشتا بولدى، شۇنداق بولدى. گاز شارىنى مىندۈرۈپ، لەيلەپ ئۇچۇپ ئۆتۈپ كەتتۇق. ئاشتا بولدى. ئۇچۇپ، ئۇچۇپ، ئەدەبىياتتا، دەپ. ئەدەبىياتتا ئات ئۈستىدە گۈل كۆرۈش دەپ قويىدىكەن ئۇنى. ئاشۇنىڭغا ئوخشىدى. ھەر ھالدا، مەن بىراز سورىماقچى بولغان سوئاللىرىم بىراز سىزنى بىراز چارچىتىدىغاندەك قىلىدۇ. مېنىڭچە، ئاۋۋال ما قېرىنداشلىرىمىزدىن كەلگەن سوئالدىن بىر ئىككىسى بار، ئۇنى بىر سوراۋالاي، ئاندىن كېيىن ۋاقتىمىز بولسا سوراي ئۇنى. بىر قېرىندىشىمىز سوراپتۇ، ئامېرىكىنىڭكى كەلگۈسىدە دوللارنى ياۋروغا ئوخشاش، ياۋروپاغا ئوخشاش دۆلەت ھالقىغان پۇلغا ئايلاندۇرىدىغان پىلانى بارمۇ؟ كانادا بىلەن پۇل ئىتتىپاقى، ئورتاق بازار قۇرىدىغان پىلانىنىڭ تايملاينى ياكى تەرەققىيات پىلانى يىلنامىسىدىن خەۋەر بېرەلەيسىزمۇ؟ دەپتۇ. بۇنداق گەپلەرنى قالايمىقان سۆزلىسەم بولمايدۇ. ھە، ئۇنداق. ئۇنىڭكى مۇقىم بىر مەندە ئىنفورماتسىيە بولمىسا، بۇ يەرگە چىقىپ ئۇنداق بولارمىكىن، مۇنداق بولارمىكىن دەپ پەرەز قىلغىلى بولمايدۇ ئۇنداق گەپلەرنى. ئەمدى بىر ئۆمۈر مۇشۇنداق نىزامى كۈچلۈك ساھەدە ئىشلىدىم، قالايمىقان گەپ قىلىشنى ياخشى كۆرمەيمەن. بولمىسا كەسىپ جەھەتتە. ئەگەر مەن شۇلارنى ئۇقسام، مەن ئايرىم لېكسىيە قىلسام بولدى مۇنداق ئىشكە دەپ. ھە، ھە، چۈشىنىشكە بولدى. ماقۇل. يەنى بۇ ئەسلىدە زاتەن ئامېرىكىدا تۇرۇپ، ئامېرىكىنىڭ دوللىرى ھەققىدە سۆز قىلىشمۇ ماھىيەتتە خېلى بىر پالاكەت ئەپ كېلىش ئېھتىماللىقى بولغان بىر مەسىلە ئەسلى. ئەمما سىز يەنە تۇتۇق بەرمەي چىقىپ كەتتىڭىز مانا. يەنە بىر قېرىندىشىمىز سوراپتۇ. CIAنى قۇرغان ۋە ئامېرىكا دوللىرىنى باسىدىغانلار يەھۇدىي ئائىلىسى دەپ ئاڭلىغان ئىدىم. مۇشۇ سۆزنىڭ ئاساسى بارمۇ؟ ئۇنىمۇ بىلمەيمەن. ئامېرىكا دوللارنى قۇرغان 530 نەچچە يىللىق تارىخ بار، ئامېرىكا دوللار بۈگۈنكى دوللارغا كەلگەن دەپ تارىخىنى ئوقۇپ كەتتۇق. ئۇ بىر ئائىلىدىن چىققان ئەمەس. 536 يىللىق تارىخى بار. ئاستا-ئاستا تەدرىجىي ھالدا مۇشۇ ھالغا كەلدى. بايا ئەڭ بالدۇر شۇنى تەكرارلىدۇق، شۇنداقمۇ؟ ھە، ھە. يەنە بىر سوئالدا ئامېرىكا زۇڭتۇڭ رېگان مەركىزىي بانكىنىڭكى بويۇنتۇرۇقىدىن قۇتۇلۇش ئۈچۈن ئەسلىدە خەزىنىدىكى ئالتۇن زاپىسىغا تەڭشەپ بېسىلىدىغان دوللارنى، كېيىن بۇ پىرىنسىپنى بۇزىدىغان قانۇن چىقىرىلماقچى بولغان چاغدا قارشى چىققانلىقى ئۈچۈن قەستلەپ ئۆلتۈرۈلگەن ئىدى دەپ ئاڭلىغان. ھازىر نېفىتقە تەڭشەش قىممىتىدە، نېفىتقا تەڭشەپ قىممىتىنى تۇتۇپ تۇرىدىكەن. بۇ ئۇچۇرلار توغرىمۇ دەپتۇ. خاتا. بوۋاي دېدىغۇ، 71-يىلى نىكسوننىڭ ۋاقتىدا پۇلغا نېمە قىلغاننى، پۇل بىلەن، ئامېرىكا دوللارى بىلەن ئالتۇننىڭكى قىممەتلىكىنى باغلىنىپ تۇرغاننى شۇ ۋاقتىدا ئايرىدى دەپ. بۇ قانداق رېيگان بىلەن، رېيگان ۋاقتىدا نىكسون نېمە پرېزىدېنت ئەمەسقۇ 71-يىلى. ئۇنىڭدىن كېيىن، شۇنىڭدىن كېيىن ئۇ ئامېرىكا دوللارسى 71-يىلدىن كېيىن ھېچقانداق مېتالغا باغلانمىدى. ئۆزىنىڭ قىممىتىنى ساقلاپ تۇرىدۇ، ئۆزىنىڭ قىممىتىگە تەسىر يېتىدىغان بايىقى بىر نەچچە ئامىللارنى دېدىم، GDP، پۇلنىڭ باھالىشى، پۇلنىڭ ئۆسۈمى، سىياسىي مۇقىملىقى ئامېرىكىنىڭكى، ھەم جۇغراپىيەدە بولغان باشقا جۇغراپىيە سىياسەتلىرى، دۇنيادا بولغان ۋەقەلەر، كرىزىسلار، ھەممىسى ئامېرىكىنىڭكى، دوللارنىڭكى قىممەتلىكىگە تەسىر يېتىدۇ دەپ. ئالتۇن بىلەن يوق. يەنى پەقەتلا نېفىتقە باغلاپ قويغان ئىش ئەمەس دېمەكچى يەنى. يوق. نېفىت ئۇنىڭكى پەقەت مەن دېدىمغۇ، نېفىت ۋە باشقا، ئاباي سۆزلەپ ئۆتتۈمغۇ، نەچچە قېتىم سۆزلىدىم خەلقئارا سودىدا. ئامېرىكا دوللار بىر ۋاسىتە. ماللارنى ئېلىپ ساتىدىغان ۋاسىتىسى. نېفىتنىڭكى يا باشقا تاۋارلارنىڭكى باھاسىنى بېكىتىدىغان ئامېرىكىدىن دوللاردا باھاسىنى بېكىتىدۇ. تامام. مەيلى ئالتۇن، كۈمۈشنىڭكى ياكى باشقا بۇغداي، قوناق، پوچاق دېگەندەك مۇھىم نەرسىلەرنىڭكى، شۇنداق تاۋارلارنىڭ باھاسىنى ئامېرىكىنىڭكى دوللار بىلەن بېكىتىدۇ. ياۋرو بىلەن دوللار ئارىسىدا قانداق رىقابەت بار؟ بۇ ئىككىسىنىڭ بىرلىشىش پىلانى ئەمەلگە ئېشىشى مۇمكىنمۇ؟ دەپ يەنە بىر سوئال سوراپتۇ. بۇ باشقا بىر قىلىدىغان رىقابەت بولىدۇ، ئەلۋەتتە، ئەمما بىرلىشىشنى تېخى ئاڭلىمىدىم. بىرلىشىشنى ئاڭلىمىدىم. ئۇلارنىڭكى نىسبىتىمۇ داۋاملىق چۈشۈپ چىقىپ تۇرىدۇ. ئۇ ياۋرونىڭكى قىممەتلىكىمۇ شۇ دۆلەتنىڭكى، شۇ پۈتۈن ياۋرونىڭ GDPسى، پۇلنىڭ باھالىشى، شۇ ئىشلارغا، شۇ خۇددى ئامېرىكىنىڭكى پۇلنىڭكى قىممەتلىكى تەسىر يەتكەن ئامىللاردەك، ئۇلارنىڭ شۇنداق ئامىللار تەسىر يېتىدۇ ئۇلارنىڭكىگە. ياۋرومۇ بىر كۈچلۈك پۇل. ئەمما دوللار ئالدىدا بولغان دوللار بەكرەك مۇكەممەلدە ھازىر، چۈنكى نۇرغۇن تاۋارلارنىڭ باھاسى ھەم ئەڭ مۇھىمى ئاساسىي خەلقئارا زاپاس پۇلى دېگەن ئۇنىڭكى ھالىتى بار. مېنىڭ سورايدىغان، باشقا قېرىنداشلىرىمىزنىڭكى سوئاللىرى تۈگىدى. مېنىڭ سورايدىغان سوئالىم، مەسىلەن، بىر دۆلەتنىڭكى ئىقتىسادىي پۇلىنىڭ قىممىتى چۈشۈپ كېتىش سەۋەبلىرى نېمە؟ يەنە بىر دېڭە. مەسىلەن، تۈركىيەنىڭكىنى دەيلى. تۈركىيەنىڭ ھازىر 1 دوللار 30 رىيال لىراغا يېقىن بولۇپ قالدى ھازىر. مېنىڭ بىلىشىمچە، مەن تەسىرىنى قىلىپ باقمىدىم، لېكىن جىق چۈشۈپ كەتتى. خىتاينىڭكى بۇرۇندىن تارتىپ شۇ 5 دوللاردىن 7، نېمە، 5 يۈەندىن 7 يۈەنگىچە ئارىلىقتا تۇتۇپ تۇرۇۋاتقان. مىسال، تۈركىيەنىڭ بۇ قەدەر ھېلىقى داۋالغۇپ كېتىشىدىكى سەۋەبنى دوللار بىلەن مۇناسىۋىتى بولۇشى مۇمكىن. يەنى شۇنىڭدىن سورىشىم. ئەمدى ئۇلارنىڭكى، تۈركىيەنىڭكى مۇ ئاشۇ باشقۇرۇش پېرىيود سىستېمىسىغا كىرىدىغۇ دەيمەن. مەن دە تۈركىيەنىڭكى كىرىپ كۆرۈپ باقمىدىم. ئۇ ئۆزىنىڭ ئىقتىسادىنىڭ چۈشۈپ كەتكەنلىكىدىن، ئامېرىكىنىڭ پۇللىرىغا سېلىشتۇرغان، ئامېرىكىنىڭ ئىقتىسادىغا سېلىشتۇرغان چاغدا، شۇنىڭغا ئۇنىڭكى باھاسى چۈشۈپ كەتكەنلىشى مۇمكىن. ھەم ئۇ پۇل باشقۇرۇشتا نۇرغۇن ئىشلار بار، ئۇ قانچىلىك بېسىپ چىقىرىش، جىق بېسىپ چىقىرىش باھالىشىپ كېتىدۇ. ئەنكىن شۇ باياق دېگەندەك ئۆزۈڭ دۆلەتنىڭ GDPسى قانداق بولۇۋاتىدۇ، پۇلنىڭ باھالىشىشى قانداق بولۇۋاتىدۇ، ئۆسۈمى قانداق بولۇۋاتىدۇ، سىياسىتى قانداق بولۇۋاتىدۇ. ئاشۇ ھەر تەرەپ شۇ دۆلەتنىڭ ئۆزىنىڭكى پۇلىنىڭ باھاسىغا تەسىر يەتكۈزىدىغۇ. ئۆزىنىڭكى دۆلەتنىڭكى شۇ ئىقتىساد ھەممە تەرەپلەر، ھەممە ئامىللىرىدىن تۆۋەنلەپ كەتكەن بولسا، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكىمۇ پېرېۋوتنىڭ سۈپىتى تۆۋەنلەپ كېتىدۇ. شۇنداق. ئامېرىكا دوللارنىڭكى كۈچىيىپ كېتىشىنىڭكى بارغانسېرى پايدا تەرىپىمۇ بار، زىيان تەرىپى ھەمدە ئېكسپورت قىلغان چاغدا تەسرەك بولۇپ قالىدۇ، مالنىڭ باھاسى قىممەت بولۇپ كەتكەندىن كېيىن ئېكسپورت قىلىش تەسرەك بولىدۇ، قىيىنراق چۈشىدۇ. ئىمپورت جىقراق بولىدۇ، ئېكسپورت ئاز بولىدۇ، ۋاقتىدا ئاندىن كېيىن سودىنىڭكى تەڭپۇڭلۇقى يوقايدۇ. شۇ سودىنىڭ تەڭپۇڭلۇقىنى تۈزەش ئۈچۈن يەنە ئامېرىكا دوللارنى بەكرەك بارغانسېرى كۈچلىنىپ مېڭىشىنىمۇ ساقلايدۇ ئۆزلىرى، تەڭشەيدۇ ماۋۇ فەدنىڭكى. فەدنىڭ ئىشىغۇ شۇ. شۇنى تەڭشەش، ئامېرىكا پۇللىرىنىڭكى قىممەتلىكىنى تەڭشەش. باشقا پۇللارغا نىسبەتەن. ئەمما بۇنىڭ ئىچىدە يەنە شۇ پۈتۈن تەشكىلاتلارنى ئايرىم-ئايرىم سۆزلەۋەتسىڭىز، بۇ يەنە بىر لېكسىيە بولىدۇ. پېرېۋوت نىسبىتىنى سۆزلەۋەتسىڭىز، بۇ ئايرىم لېكسىيە بولىدۇ. ئاشۇنداقكەن، ھەر بىر، ھەر بىر شۇ سلايدىغا سۆزلىگەننى سۆزلىسىڭىز ئىچىدىن يەنە بىر لېكسىيە چىقىدۇ. شۇڭا ئەمدى بۈگۈن بايا سىز دېگەندەك مۇنداقلا بىر قۇر ئۆتكۈزۈۋەتتۇق، مۇشۇنداق بىر ئەھۋال دەپچۇ، دۇنيانىڭكى. يەنى چوڭ رەسىمدىن بىزنى بەردىڭىز بىزگە ھازىر. چوڭ بىر ئاشتا بولدى ھازىر. كۆزىمىزگە، كۆزىمىز ئەپ بولالمايۋاتىدۇ ئىچىگە. مۇنداق چىققاندا. ماۋۇ ئېكراندا كۆرۈنۈۋاتقان تىزىملىكتىكى دۆلەتلەر دوللارغا باغلانغان دۆلەتلەر دېيىلدى. سىزچە بىر دۆلەت دوللارغا ئىقتىسادىنىڭ ئايلىنىش ئوبوروت سىستېمىسىنى دوللارغا باغلىۋالسا ياخشىمۇ ياكى ئەركىن بولسا ياخشىمۇ؟ ھە، شۇ ئەمدى مىسالەن، بىز كەلگۈسىدە ۋەتىنىمىز قۇرۇلۇپ قالدى دېسەك، ۋەتىنىمىز ئازاد بولسا، دۆلەت سىستېمىسىنىڭكى، ئىقتىساد سىستېمىسىنىڭ باشقۇرۇلۇشىغا سىز قايسىنى تەۋسىيە قىلىسىز؟ دوللارغا باغلىنىشنىمۇ، باغلانماسلىقنىمۇ؟ بىر دەرىجىدە باغلىنىش كېرەك، چۈنكى بۇ يېڭى باشلانغان دۆلەت بولغاندىكىن، ھەر قانداق تەرەپتىن مۇكەممەل ئەمەستە. دوللار دېگەن بىر مۇكەممەل، مۇقىم، ئۇزۇن تارىخى بار ھەر جەھەتتىن بىر پۇل. شۇنىڭغا، ئۇنىڭغا باغلاپ تۇرۇپ، ئىقتىسادىنى تەرەققىي قىلىۋېلىش ناھايىتى مۇھىم. باغلاشنىڭ نەچچە خىلى بار دەپ ئېيتتۇققۇ ئاباي. مۇقىم باغلاش، لەيلىمە، لەيلىمە دېگەن ئۇلار مۇندا ئۆزلىرى مۇندا بىر نېمىنى بېرىپ، شۇ ئارىلىدا قانچىلىك مۇندا چەكلىمىسىنى بېرىپ، يۇقىرى چەكلىمە بىلەن تۆۋەن چەكلىمىسى بار-دە. شۇنىڭ ئىچىدە مۇندا لەيلەپ تۇرۇش. يەنە بىر بايىقى باشقۇرۇش، باشقۇرۇش دېگىنى ئەھۋالغا قاراپ ئۆزلىرى بېكىتىش نىسبىتىنى. ئەمما خىتاينىڭكىگە كەلگەن چاغدا ھېلىقىندەك مەينەت باشقۇرۇش دېگەن ئاندا بىر سېۋەت پۇلنى خىتايچە، خىتايچە بىر تاكتىكا. بىر سېۋەت پۇلنى يىغىۋېلىپ، باشتىن قاراپ قايسىدىن مەنپەئەت چىقىپ كەلسە، شۇ نىسبىتىنى نېمە قىلىش. شۇنداق. ئوكەي. سوئاللار بەك جىق چۈشۈۋاتىدۇ. ئەمما ھەر بىر سوئالنىڭ تېگى يەنە بەك جىق نەرسىگە چېتىلىدىكەن. سورايمۇ؟ باشقا بىر قىلايلى. ھە؟ باشقا بىر قىلايلى. ئەمما بۈگۈن مۇشۇ پىدائىيلار ئېكرانىدا ئىقتىسادىي مەسىلىنىڭ پەردىسىنى ئاچقان بولدۇق سىز بىلەن. ئىلگىرى بۇرھان قېرىندىشىمىز بىلەن بىراز توختالدۇق، ئەمما بۇ دوللارغا بىۋاسىتە كىرەلمىدۇق. بۈگۈنكىسى زاتەن يەنە دېسەك، يەنە دەيمىز، ناھايىتى ئات ئۈستىدە كۆرسەكمۇ بىراز يېقىن كۆرۈۋەتتۇق. سىز راست تىك ئۇچاردا كۆرسەتكەندەك كۆرسەتتىڭىز، تېخىمۇ ئېگىز يەردىن چىقىپ. بۇ ئەمدى ئالدىمىز پۇرسەتتە مېنىڭچە يەنە تەكرار بىر كۆرۈشىلى. تېخىمۇ بىراز چايناپ بەرسىڭىز ياخشى بولامدىكىن دەيمىز ئەمدى. قېنى، سوئالىڭلارغا قاراپ جاۋاب بەرسەك. سوئاللارنى قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىنى كۆرگەن قېرىنداشلىرىمىز بولسا، دوكتور گۈلناز ئابدۇلقادىر ھەمشىرىمىزدىن سورايدىغان سوئاللىرىڭلارنى يوللاپ بېرىڭلار بىزگە. بىزگە تەمىنلىسەڭلار، ئىنشائاللا بىر ئالاقىلىشىپ تۇرۇپ، يەنە مەخسۇس سوئالغا جاۋاب شەكلىدە بىر پروگرامما قىلساقمۇ بولىدۇ، ئىنشائاللا. ئۇنداق بولسا مۇشۇ يەردە توختىتىلى، چۈنكى ۋاقىتنى بەك، سىزنىڭ ۋاقتىڭىز بەك قىممەتلىك بولۇپمۇ. بىر سائەت تۈگىمىزگە كەلدۇق، بىر سائەتتىن ئاشتۇققۇ، ھە؟ ئۇيغۇرچىلىق بولۇپ قالدى دەپ تۇرۇلدى ھازىرچە. رەھمەت يەنە. شۇنداق بولسۇن. ئۇنداق بولسا كېلەر قېتىملىق كۆرۈشۈش ئۈمىدى بىلەن سىزنى ئۇزىتىلى. ئامان بولۇڭ. يەنە ئاللا نېسىپ قىلسا، ئىنشائاللا قىسقا مۇددەت كۆرۈشەيلى. ئامان بولۇڭ، ھەممىمىز ئامان بولايلى. رەھمەت سىزگە. رەھمەت، ئامان بولۇڭلار. مۇھتەرەم قېرىنداشلار، كۆرگىنىڭىزدەك، دوكتور گۈلناز ئابدۇقادىر قېرىندىشىمىزنىڭكى، ھەمشىرىمىزنىڭكى تەقدىم قىلىشىدا دوللارنىڭكى پەيدا بولۇشى، تەسىرى، كۈچى، دوللارغا باغلانغان ياكى باغلانمىغان سىستېمىلارنىڭكى قانداق بولىدىغانلىقى، بىر ئىقتىسادنىڭكى، يەنى دوللارنىڭ ئۆزى بىۋاسىتە بۈگۈنكى تېمىغا ئالاقىدار، دوللارنىڭكى مۇقىملىقى ۋە كۈچىنىڭكى يوق يەردىن پەيدا بولۇپ، ھازىرقى ھالەتتە ئۆزىنىڭ پۇت ئايىغىغا دەسسەپ تۇرالايدىغان مۇنتىزىم بىر مەۋجۇتلۇققا ئايلانغانلىقى سەۋەبلىرى ھەققىدە ناھايىتى بىر چوڭ بىر نېمە بەردى. ئىچكى دېتاللارغا جىق كىرەلمىدۇق. ۋاقىتنى